of Turkish Respiratory Society. Şükran cidden. I wish this meeting is a nice beginning for the other collaborations. We want to discuss COPD and its comorbidities. Actually, we all encounter many different phases of COPD, from A to Z, almost alphabetic letter, many different phases. First speech is belong to Dr. Coşkun. She's working in Uludağ University, Bursa, Turkey. She's interested with pulmonary physiology. Dr. Coşkun, here is, please. Dear chairmen and dear colleagues, thank you very much to kind invitation for the organization committee. Thank you. My topic is ACO, asthma and COPD overlap. Does it open? Yes. In 2014, Degina and Gold published a joint document on ACO. ACO was defined as the presence of persistent airflow limitation with several features usually associated with asthma and several features usually associated with COPD. For the patients with respiratory symptoms, infectious disease, and non-pulmonary conditions need to be distinguished from chronic airway disease. In patients with chronic airway disease, the differential diagnosis differs by age. Children and young adults most likely to be asthma. Adults over than the 40 years, COPD becomes more common. And distinguishing asthma from COPD becomes more difficult. Many patients with symptoms of chronic airway disease have features of both asthma and COPD. This has been called asthma-COPD overlap. Asthma-COPD overlap is not a single disease, actually. It's likely that a range of different underlying mechanisms and origins will be identified. Patients with features of both asthma and COPD have worse outcomes than those with asthma or COPD alone. For example, frequent exacerbations, poor quality of life, more rapid decline in lung function, higher mortality, and greater healthcare utilization. Very different numbers about the prevalence. Reported prevalence of overlap varies by definition use. Concurrent doctor diagnosed asthma and COPD are found in 15 and 20% of patients with chronic airway diseases. Reported rates of overlap are between 15 and 55% of patients with chronic airway disease, depending on the definition used for asthma and COPD and the population studies. Prevalence varies by age and gender also. Asthma-COPD overlap does not mean single disease entity. It includes patients with several different forms of airway disease phenotypes caused by a range of different underlying mechanisms. Persistent airflow limitation may be found in some conditions. For example, some children with asthma, many adults with a history of asthma, smokers and ex-smokers, especially with earlier start of smoking, patients with low lung function in early adulthood with normal decline over time, or patients with normal lung function in early adulthood but rapid decline over time. Some patients with COPD have increased sputum and blood eosinophils. Also, we use these numbers. This may be associated with higher risk of exacerbation and greater response to corticosteroids. Distinguishing asthma from COPD can be problematic.
Particularly in smokers and older adults, some patients may have clinical features of both asthma and COPD. Most clinical trials and guidelines are about asthma or COPD alone. This is another problem for us. Asthma-COPD overlap is not a single disease entity. As for asthma and COPD, it includes patients with several different forms of airway disease. We call them phenotypes. These features are caused by a range of different underlying mechanisms. What is the definition of ACO? Asthma, first of all, I want to explain to asthma. We know very well the asthma definition. Asthma is a heterogeneous disease, usually characterized by chronic airway inflammation. It is defined by the history of respiratory symptoms such as wheeze, shortness of breath, chest tightness, and cough that vary over time and in intensity together with variable expiratory airflow limitation. What is the COPD? COPD is, according to GOLD 2018, chronic obstructive pulmonary disease is a common, preventable, and treatable disease that is characterized by persistent respiratory symptoms and airflow limitation that is due to airway and or alveolar abnormalities usually caused by significant exposure to noxious particles or gases. Asthma COPD overlap, what is the asthma ACO? Not a definition, but a description for clinical use. Asthma COPD overlap is characterized by persistent airflow limitation with several features usually associated with asthma and several features usually associated with COPD. Asthma COPD overlap is therefore identified in clinical practice by the features that is shared with both asthma and COPD. This is not a definition, but a description for clinical use, as asthma COPD overlap includes several different clinical phenotypes, and there are likely to be several different underlying mechanisms. Prevalence number is very changed because according to used to definition criteria, prevalence varies based on diagnostic criteria. I think very small numbers, I'm sorry for this, but very different numbers because the diagnostic criteria is very different in these studies. This study, Phenopac study, this is the identification and distribution of COPD phenotypes in clinical practice according to Spanish COPD guidelines. You can show the ECHO. I think use this. This is ECHO. A figures is the primary care and B is the pulmonology doctors. So this is the number is very different. In primary care, ECHO prevalence is 9.5% and pulmonologist 4%. So what is the mechanism? Possible mechanism for the development of asthma COPD overlap syndromes, we have two hypotheses. One hypothesis is Dutch hypothesis. Dutch hypothesis, according to Dutch hypothesis, asthma and chronic obstructive pulmonary disease, COPD, exist along a continuum with a shared origin. The other hypothesis is British hypothesis. British hypothesis says, considers asthma and COPD to be unique disease. So maybe ACO is the genetic changes, genetic successfully under the being ACO. This is Gina and Gold guidelines. For an adult who presents with respiratory symptoms, step by step, what will we do? What we perform to the patients? Diagnostic chronic airway disease. Do symptoms suggest chronic airway disease? If is answer is yes, we do something, and answer is no, consider other diseases first. Does the patient have chronic airway disease? Clinical history is very important.
Consider chronic airway disease if chronic or recurrent cough, sputum, dyspnea or wheezing, or repeated acute lower respiratory tract infections, previous doctor diagnosis of asthma and or COPD, previous treatment with inhaled medications, history of smoking tobacco and or other substance, exposure to environmental hazards, and for example, airborne pollutions. Physical examination is another important thing, may be normal, evidence of hyperinflation or respiratory insufficiency, wheeze and or crackles. Radiology also may help us, may be normal, especially in early stage, it is normal. Hyperinflation, airway wall thickening, hyperlucency and bilia is help us and may identify or suggest an alternative or additional diagnosis. For example, bronchiac disease, tuberculosis, interstitial lung disease or cardiac failure. Screening questionnaires, we can do this, we can perform the patients, designed to assist an identification of patients at risk of chronic airway disease, may need homogenize to all countries, practice settings, or patients. I think we have a problem, technical problem. I'm going on to the step two. Step two is syndromic diagnosis of asthma, COPD, and asthma, COPD overlap. Assemble the features that, when present, most favor a diagnosis of typical asthma or typical COPD. Compare the number of features on each side, the GINA and GOLD, according to GINA and GOLD guidelines. If the patient has three and more features of either asthma or COPD, there is a strong likelihood that it is the correct diagnosis. Thank you very much. Consider the level of certainty around the diagnosis. Diagnoses are made on the weight of evidence. The absence of any of these features does not rule out either diagnosis. For example, absence of atopy does not rule out asthma. When the patient has a similar number of features of both asthma and COPD, consider the diagnosis of asthma-COPD overlap. This is the table for the features. Asthma and COPD, you see that these columns, age of onset, patterns of symptom, lung function between symptoms, past history and family history, time courses and chest x-ray. You checked this table and questionnaire, and more than three features, either of asthma or COPD, there is a strong likelihood that is the correct diagnosis. This is another algorithm. Mark Mirovitris and colleagues published this lecture. Algorithm of identification of asthma COPD overlap consensus between the Spanish COPD and asthma guidelines. This is very simple and useful for us. First of all, the first criterion to be fulfilled is the diagnosis of COPD based on guidelines. For example, age of 45 years old, more than 45 years old, smoker or ex-smoker, more than 10 years per year, and FEV1, FEVC ratio, post-bronchodilator, 0.7, less than 0.7. This is the COPD diagnosis. And the current diagnosis, this asthma diagnosis, is yes, you say the diagnosis, the patient for echo. If current asthma diagnosis, the patient hasn't, say the answer is no, bronchodilator test you perform, should perform the patient, 15% or 400 milliliters after the bronchodilator and or eosinophil blood count more than 300 cells in the blood. So you can, the answer is yes, you can
diagnosis, the echo. Perform spirometry step 3 on the guidelines, according to the guidelines. We use spirometry too much in our clinical practice, especially if chronic airway disease is suspected, confirms chronic airflow limitation. More limited value in distinguishes between asthma with fixed airflow limitation, COPD asthma overlap. Measure at the initial visit or subsequent visits. If possible, measure before and after a trial of treatment. Medication taken before testing may influence the results. And peak expiratory flow, we can use them, but not a substitute for spirometry. Normal PIF does not rule out asthma or COPD. Repeated measurement might confirm excessive variability found in asthma or in some patients with asthma COPD overlap. What is the treatment with echo patients? Initial therapy, pharmacotherapy choices are based on both efficacy and safety, of course. If syndromic assessment suggests asthma, a single diagnosis, start with low-dose IKS at LABA and or LAMA if needed of poor control despite good adherence and correct technique. Do not give LABA alone without IKS, say according to guidelines. If syndromic assessment suggests COPD, a single diagnosis, start with bronchodilators or combination therapy. Do not give IKS alone without LABA and or LAMA. The interim safety recommendation for IKS to be included in treatment for patients with COPD who have a history of asthma is supported by a well-designed case control study. For all patients with chronic airflow limitation, we should treat modifiable risk factors, including evidence about smoking cessations, treat comorbidities, advice about non-pharmacological strategies, including physical activity and or for COPD or asthma, COPD overlap, pulmonary rehabilitation and vaccinations, provide appropriate self-management strategies, arrange regular follow-up. If the patients have, I think we have a lot of problem. If the patients have some conditions, refer to specialized investigations if needed. Refer to expert advice and extra investigations if patients has persistent symptom and or exacerbation despite treatment. Diagnostic uncertainty, especially if alternative diagnoses need to be excluded. Suspected airway disease with atypical and or additional symptoms or things. Suspected chronic airway disease but few features of asthma COPD or asthma COPD overlap. Comorbidities that might interfere with their management. Issues arising during ongoing management of asthma COPD or asthma COPD overlap. This is my last slide. Survival, about the survival and mortality. I wanted to say this slide, echo may present a distinct clinical phenotypes of asthma and COPD, and importantly for clinicians, is marked by worse respiratory symptoms and rates of exacerbation and hospital admission. The survival and mortality is higher than the asthma patients, and lower than the COPD patients. Yes, a lot of studies shows that, but the echo is a very important diagnosis. Thank you very much for attention. Thank you, Dr. Josh Kuhn, for your excellent and comprehensive presentation. Do you have any comments or questions? Thank you. And second speakers is Dr. Sinem Sökücü from Istanbul Yedikule Teaching and Training Hospital. Her topic, bronchiectasis and COPD, because. Dear Chairman, dear colleagues, first of all, I want to say shukran for the invitation committee to invite us to this nice study and the nice congress. Thank you very much. After my colleague's presentation, I cannot start the presentation.
presentation. افتح لها البرزنتيشن. Okay. After my colleague's nice presentation, I would like to go on with the second letter of the alphabet, B, actually. And I want to talk about bronchiectasis disease and COPD overlap. We can see the slide, but I can go on. Okay. Actually, what we know about this overlap syndrome is can still go on. Okay. Yes. Both share the common symptoms like cough with sputum production and susceptibility to recurrent exacerbations driven by new or persistent infections. As you can see in the slide, as you can see in the slide, that COPD and bronchiectasis have lots of common and similar properties, and they are different from asthma. When you look at the pathophysiological background, you say that you can see that chronic bronchial infection is the main point which intersects between bronchiectasis and COPD pathogenesis. When we are talking about phenotypes, which we know that very popular recently, we see that BCOS phenotype lies in the overlap of chronic bronchitis phenotype, exacerbator phenotype, and infective phenotype. But how we define COPD and bronchiectasis? Actually, COPD is defined by physiological criteria, whilst bronchiectasis is defined by structural criteria. COPD is diagnosed on the basis of poorly reversible airflow obstruction and is therefore a physiological diagnosis. And it is defined when an objective measure of airflow obstruction is associated with an abnormal inflammatory response of the lung to noxious stimuli, especially cigarette smoking. Whereas bronchiectasis, which we deal with the non-cystic bronchiectasis, it is diagnosed in the presence of airway dilatation and airway wall thickening on CT, and is therefore a structural diagnosis. Clinically significant diseases is present when imaging abnormalities are associated with symptoms of persistent or recurrent bronchial infection. As increasing number of patients with COPD have CT scans of as part of their diagnosis and follow-up care, with consequent impact on the detection of air wall changes are detected. As you can see in the pictures, if you have a COPD patient, you are usually see mild and diffuse bronchial valve changes, but if you have a pure bronchiectasis patient, you usually see more varicose and cystic bronchial wall dilatation changes. But physiological criteria for the diagnosis of COPD and structural criteria for the diagnosis of bronchiectasis create the possibility for individual patients to fulfill both diagnoses. So a co-diagnosis or an overlap syndrome can be seen. Now we come to one of the most unsolved mysteries of life. Which comes first, the chicken or the chicken egg? When we look at it from BCOS part, which comes first? Some authors say that bronchiectasis in non-smokers causes fixed airway obstruction and COPD. Others say that bronchiectasis causes COPD causes and it leads to bronchial wall changes, and at the end, due to the chronic inflammation, they cause bronchiectasis. But sorry. I think my voice is not enough, so they increase the volume. Okay, does it matter for us, for our clinical practice? First of all, to answer that question, we have to look at the prevalence of COPD bronchiectasis overlap. Then it changes from the side you look. In the COPD cohorts, it was documented that bronchiectasis sees around 4 to 60%.
But from the other side, when you look from the bronchiectasis cohort, the prevalence of COPD is around 30%. But as you see, there is a wide range, saying 4 to 60%. One of the reasons for this is that it changes due to the populations the studies were made. So I want to cite a study which was published in Egyptian Journal of Chest Disease and Tuberculosis. In this paper, they evaluated nearly 80 patients and they documented the high-resolution CT scans of these patients. And what they observed is that they find nearly 50% of COPD patients have bronchiectasis. In this paper, they saw that the incidence of bronchiectasis increases as the severity of the disease increases. Also, they find other things like the BCOS group have lower FEV1 and have more prurient and more positive sputum culture, also has more admissions in the previous year. The bacterial isolated are also different in both groups. In this paper, they say that patients with COPD, as you follow them by time, their high-resolution CT scans changes and bronchiectasis develop in these patients as you follow them up. So, what is the relevance of COPD bronchiectasis in our clinical practice? Actually, establishing a primary diagnosis of COPD with secondary changes of bronchiectasis versus primary bronchiectasis with secondary fixed airflow obstructions can be challenging. It's not easy to do. But there are some important points to differentiate these. First of them is treatments. We know that treatments useful in COPD may not be widely effective in bronchiectasis. Second one is BCOS patients has different properties and they have worse prognosis compared with either diseases. Lower risk of lung cancer is another important point for this group of patients. I want to look these topics more closely. First of them, I said treatment. In the early stage of the disease, it's extremely important for the adoption of appropriate therapeutic measures. Why? Because inhaled corticosteroids, which we widely use in COPD, are not used in bronchiectasis. We don't prefer to use them in bronchiectasis patients. Secondly, inhaled antibiotics, especially pseudomonal and agents, benefit bronchiectasis, but they are not used in COPD. Third one, the duration on antibiotics. You know, there are problems with reimbursements, maybe also in your country, and there are antibiotic We try to use less antibiotics in our patients nowadays. But when you have a bronchiectasis patient, you have to use a longer course of antibiotics, like 14 days. But what we know is shorter courses are enough for COPD patients. Also, treatment effects of roflumilast and azithromycin are both different in bronchiectasis and COPD alone patients. Another point is that we know that BCOS patients have some different properties compared with pure COPD patients. Here I want to cite a systematic review and a meta-analysis of 6 observational studies, including 881 patients. This study showed that prevalence of bronchiectasis is 54%, which is near the paper that says 50% in Egyptian population. And they say that patients with BCOS are more older. I don't have a pointer, but it's, I think, easy to see. More older, and they are male dominant in sex. And they have a more smoking history and more sputum production. Also, they have a higher rate of exacerbation. Odds ratio is about 1.54, and it's significant. Also, they have a lower FEV1 and more obstruction, more severe obstruction. What we also see that their CRP values are higher, and
more isolate, the pathogenic bacteria are isolated more often in this group of patients. Also, Pseudomonas aeruginosa is more isolated, which is whether it's due to the bronchial wall destruction or whether it is due to the severity of the COPD is not well established. Now we come to the third point. We say that the prognosis is different in these BCOS patients. Actually, we know that when we look from the bronchiectasis perspective, there are two widely used prognostic models in bronchiectasis. One of them is bronchiectasis severity index, and the other one is FACET. Both of these indexes use FEV1, as you can see the first parameter, as a component of their prognostic models. So we know that it is a prognostic parameter in bronchiectasis, the obstruction parameter. When we look at it from the COPD perspective, what we see that existence of bronchiectasis predicts worse prognosis, and it increases the death by doubling it, I mean, it increases it two times when compared with pure COPD patients. But an interesting point is that, which is shown in this paper, is that BCOS patients has a lower ratio of lung cancer compared with COPD. And this is true for any type of histological cancer. So BCOS patients, it's important to know that have a lower risk of lung cancer compared with pure COPD patients. To summarize my talk, co-diagnosis or an overlap syndrome between the two conditions is challenging, but treatments useful in COPD might not be widely effective in bronchiectasis and vice versa, and this should be important to remember. Different properties of the overlapping patients should be kept in mind when you try to handle your patient, especially these patients have worse prognosis, so you have to be careful with them. Let's come to the mysteries of life. You know that when you go in your kitchen and when you start cooking, actually it doesn't matter if you have the egg or the chicken, as long as you know how to cook. So when you're handling your patient, as long as you know how to treat your patient and how to handle your patient, actually it doesn't matter you have the bronchiectasis or the COPD first, or how you name that, BCOS or any other thing. But the important thing is you have to know what you will be facing. Thank you. I want to thank again for the organizing committee for inviting us for this nice congress, and I would like for all of you for listening. Thank you. We thank you for nice presentation. Do you comment? Do you have comment or questions? Thank you, Sina. Now we are inviting our third speaker, Dr. Seda Önür Tural. She's a young associate professor who works in Yedikule Hospital in Istanbul. And she will talk on pulmonary fibrosis and COPD overlap syndrome. Her hospital, I would like to say, is a large volume hospital for training in pulmonary medicine and recently affiliated to Health Sciences University. We are enthusiastically waiting for your talk, Seda. Many thanks for your kind introduction, Professor Bleçeroğlu. And I want to start by giving some information about pulmonary fibrosis and COPD overlap syndrome. When I searched the literature, there is too many researches about pulmonary fibrosis with emphysema, which is a subphenotype of COPD. And also, I give information about this topic. Auerbach is firstly defined fibrosis associated with emphysema. In smokers' autopsies in
1974. Then Cotton defined as a syndrome with hypoxemia, gas exchange abnormality, along with lung volume change in 2005. Now we determine with dyspnea, upper lobe emphysema, lower lobe fibrosis, and gas exchange abnormality, this syndrome. Its prevalence is changeable, what you looked from there. 30% of COPD patients have got emphysema with IPF. Otherwise, 80% to 51% of IPF patients have got combined pulmonary fibrosis and emphysema. This is a good review from Chest Journal, which is mentioned that etiologic reasons they showed us over 60 years old heavily smoking history patients, especially male sex is more common in etiologic reason. Also, asbestosis and other dust exposure is a reason. Hypersensitivity, pneumonia, collagen vascular diseases, surfactant protein C abnormality, and ENA positivity is another risk factor for this syndrome. Summation of genetic and environmental factors underlie the abnormal reveal of either epithelial or mesenchymal alveolar components leading to parenchymal fibrotic obliteration and remodeling in IPF or emphysematous change in and airway inflammation in COPD. This is affect the pathway. FEV1 to FVC can be maintained because both FEV1 and FEVC decrease, and also FEV1 can be normal. Peribronchial fibrosis protects small airways from early collapse. Alveolar wall thickening explains gas exchange disorders despite increased vascular surface and blood flow. Also, this explains the hypoxemia, increased alveolar and arterial oxygen gradient, exercise desaturation, and normocapnia. When we check the radiological findings, it's mostly periseptal emphysema, centrolobular emphysema, and bulls are common. Honeycomb, reticular pattern, and ground glass opacity can be seen. Nodules or masses emerge as comorbid lung cancer. Pathological finding can be changed in different situations. Usual interstitial pneumonia can be seen. Alveolar space expansions accompanied by fibrosis. Descomative interstitial pneumonia can be seen also. Respiratory bronchitis associated interstitial lung disease accompanied by fibrosis. Unclassified smoking related interstitial fibrosis can be seen also for pathological finding. Mortality is changeable in different papers. The median gives 2.1 to 8.5 years in different papers. There's some prognostic factors. If we check them, FEV1 decreasing and clubbing, also pulmonary hypertension is a bad prognostic factors, and KL6 and surfactant protein D, DLCO and lung volumes are negative correlation between the prognosis. Combined pulmonary fibrosis with emphysema patients survived longer than patients with IPF alone, but some of the comorbidities changed their prognosis. One of them is pulmonary hypertension.
25% of this patient died due to respiratory failure and hypoxemia. Their 5 years mortality rate is 25% with pulmonary hypertension. And this year, and this paper showed us the mean pulmonary arterial pressure is 40, and the mean duration of the duration is 53 months until the diagnosis of pulmonary hypertension from the first symptom. 1 year survival rate is 60%. And some of the parameters can show us the different prognosis in pulmonary hypertension in patients with combined pulmonary fibrosis and emphysema syndrome. You can see the graph A, the whole patients group with pulmonary hypertension. Graph B is shown with increased cardiac index patients. Their mortality rate is very high. And also DLC decreased, you can see in graph C, it's increased mortality rate, and pulmonary vascular resistance increased. At graph D, you can see their survival is worse than the all patient group. And the second important comorbidity is lung cancer. Odeni and his colleagues gives the prevalence is 42%. And Kitaguchi compare with pulmonary combined pulmonary fibrosis and emphysema with COPD and gives the prevalence higher than COPD alone. And also they gives mortality due to lung cancer higher than the COPD alone. The third important comorbidity is acute lung injury. 70% of patients with ARDS after lobectomy is combined pulmonary fibrosis and emphysema. More ARDS develop in usual interstitial pneumonia patients. They had longer tube drainage period and hospitalization and duration after the surgery. Radiotherapy and chemotherapy complications increased in this patient's group. And my last two slides. Treatment is, there is no specific treatment and efficient treatment. We gave these patients symptomatic treatment. Firstly, we advise smoking cessation, long-term oxygen therapy for respiratory failure, bronchodilator treatment for obstruction, and vaccination should be advised. Transplantation is an important treatment choice for this patient group. As a conclusion, we define this disease with dyspnea, upper lobe emphysema, lower lobe fibrosis, and DLCO decrease. Pulmonary function tests could be normal, and sometimes obstructive or restrictive pattern can be seen. Their prognosis is poor, and their life expectancy is worse than COPD. However, it is better than IPF. They have increased mortality, but we should emerge about the comorbidities such as pulmonary hypertension, acute lung injury, and lung cancer. Transplantation should be considered early. And thank you for your attention. Dear Sedat, thank you for this nice presentation. Are there any questions, comments on this topic? As I see no questions, thank you. I would like to invite our fourth speaker, the last speaker, Professor Oğuz Köktürk from Ankara, Gazi University. He is one of the
best sleep doctors and pulmonologists in Turkey. He's our, in the Turkish Respiratory Society, he's one of the, force power in academic training, what Turkish Respiratory Society wants to do, and he does his job very well. Thank you. Shukran gazilan. Thank you very much, Semra. Shukran. His talk topic, after this introduction, I forgot to say the talk topic. His talk topic is sleep apnea and COPD overlap syndrome. Thank you very much again. Dear chairs, dear colleagues, first of all, I want to thank to the organizing committee, especially Dr. Cemal Agmi, for inviting me to this special meeting. But because of the limited duration, and also I have a lot of new definitions, maybe you can hear for the first time here. So I will present very fastly, too fast, so I'm sorry. I am from Ankara, the capital city of Turkey. You see my hospital, Gazi University School of Medicine in Ankara. I have two specialties, as I mentioned, Dr. Semra. The first one is pulmonology, pulmonary medicine. And the second, I am interested in sleep medicine for more than 25 years. And especially I am interested in sleep-related breathing disorders. Sorry. And as you expected, I have a lot of patients with COPD, asthma, and also obstructive sleep apnea. And sometimes we see all these diseases in the same patient and overlap. So maybe you can think that this is an incidental, but it's not true. Why? I will explain in my later slides. You know COPD plus OSA, I would say OSA from now on. The combination of two diseases is known as overlap syndrome. What does it mean? The overlap syndrome was first described by Flanley in 1985 for the combination of OSA and COPD. But it's very interesting. Please look at this slide. The Flanley described this new pathology not only for the combination of COPD and OSA, also for the combination of asthma, interstitial lung disease, and so on. Please look at again. The first one is COPD is apple. The other one is the second orange. Oh my God. And the third one is banana. And very interesting, we are accepting all of them as fruit. Is it true? No, totally it's not true. Even it is very funny definition. So, I'm very lucky man. Okay, no problem. And what's the problem? The problem is here, you see? If you look at the prevalences of the disease of overlap syndrome, there are a lot of big differences between them. For example, I have two studies about this topic. This is my first study. I found the prevalence 6.1%. And a few years later, another study. Yes, I will show you. And you see the prevalence is very high. Why? The difference is very high. You see here, 6.1 and 16.3. Because in the first study, we used a lot of lung diseases. Asthma, COPD, interstitial lung disease, and also. But the second study we used, most of our patients was COPD patients. So the definition is very funny. If you look at the International Classification of Sleep Disorders, which was published by American Academy of Sleep Medicine in 2014, there are 85 diseases inside it. You see the book, it's very important book. And if you look at the classification, you can see the seven subgroups. The first one, insomnia, and the second one, sleep-related breathing disorder is very important for this classification. Most of the patient has these two pathologies.
What does it mean? Another slide you see, the definition of the sleep-related breathing disorders. Sometimes you can see somebody use sleep-disordered breathing, but in sleep medicine we are using especially the sleep-related breathing disorders. There are a typical change in respiratory pattern during sleep, and the patient has high morbidity and mortality risk. And if you look at the classification of sleep-related breathing disorders, the most important pathology you see, obstructive sleep apnea disorders. It's very interesting, please look at the name of the disease. Until now, we used sleep apnea syndrome. But now, from now on, we are using sleep apnea disorders. Why? I don't know. Maybe somebody knows. And look at the definition of sleep apnea, and the problem is in the upper airway, and the patient has apnea and hypopnea episodes, and the often result in reduction in blood oxygen saturation, and usually terminated by brief arousal. What is arousal? I will show you later. And this is my patient, as you know. It's very important disease. If you look at the prevalence of the disease, in general population, the prevalence is 1 to 5%, but in the middle-aged persons, 4 to 5%. It's very big, a high prevalence. And there are typical symptoms of the patients. The first one is snoring, and the other one is witness apnea, and the third one is excessive daytime sleepiness. This symptom is very typical for severe patients, moderate and severe patients. It is very typical. Now I will show you the arousal. Please don't be afraid. The patient is snoring. And then apnea or hypopnea, the airflow stops. And then very deeply inspiration at the end of the apnea or hypopnea, like this. Snoring, apnea, hypopnea, and then this and typical normal sympathetic activity, a reflex mechanism for ending the apnea or hypopnea. So if the patient has this normal activity, normal reflex mechanism, maybe they can be die, they can die during sleep. It's very important. So as you know, the gold standard technique, diagnostic technique is polysomnography, you know. And if you look at the classification of sleep disorders, sleep-related breathing disorders, there is another pathology, another definition about my topic, sleep-related hypoventilation disorders. And its classification, please look at the last one. It's very important. Sleep-related hypoventilation due to a medical disorder. And you see the classification. COPD is here. Sorry, it doesn't work, so I can show with my own airway disease. You see the first, the second line. COPD is here. But the terminology is different. Please look at here. What's happening? Yes, here. Sleep-related hypoventilation disorders. For this diagnosis, no need OSA, no need sleep apnea. Only the definition, only the presence of COPD is enough for the diagnosis. But the second one, you need COPD plus OSA, OSA. But it's very interesting, if you look at the classification of sleep disorders, you cannot see the name and also the definition of overlap syndrome. No name, no definition. It's very interesting, really. And if you look at the overlap syndrome, we have a big problem at the definition of the disease. So it is very interesting. Two invited papers were published in 2013, and 3 years later, Dr. Aishumescu and colleagues published an invited paper, and they described new terminology, new definitions about the disease. And I'm presenting you now. The first one, this one, and the second one you see.
And you need the definitions. You see the new classification. The first one, overlap syndrome. The second one, alternative overlap syndrome. And the third one, integrated overlap syndrome. I will present later. The new name is Aldoza syndrome. And you see the diagrams. It's very important. It's very important, but I can still see. You can see. But I can go on without my, yes, here. And now I'm going on very fastly. The number one, the first definition is COPD plus OSA, the combination of two diseases. And new definition is overlap syndrome. Only COPD and obstructive sleep apnea. And you see the diagram. A small group is here. And it's very important disease. You see the prevalence approximately 1% in adult males, but somebody found 20 to 40%. And for example, Sanders and colleagues, they found no difference between two diseases in general normal population. So why there is a big difference for the prevalence, as I said you before, everybody used different definitions, not only one definition. But from now on, we will use, I think, the same definitions. We will make a lot of studies, and then we can speak about the new definitions and so on. And it's very easy to say this is a normal person, COPD patient and obstructive sleep apnea patient. Looking at the oxygen saturation pattern, it's very typical. This is normal. You see, only 1 or 2% change in oxygen desaturation pattern. And the second one is very typical for obstructive sleep apnea patients. You see the decreasing the oxygen saturation and then increasing. Decreasing, increasing. This is very typical for OSA patients. Why? We say sawtooth pattern. Sawtooth pattern. And especially you see in REM sleep, very deeply oxygen desaturation you can see, very typical for OSA. A new diagram is very typical for COPD patient also, and you see very deep oxygen desaturation, especially in REM sleep only, where you can see two of them. The patient has COPD, but not only COPD, because between them, you see the sawtooth pattern, so the diagnosis is COPD plus obstructive sleep apnea. It means overlap syndrome. And very typical, the oxygen desaturation pattern, OSA you see, but in overlap syndrome patients, you can see very deep oxygen desaturation like this at the right side. If you see the oxygen desaturation pattern like this, you will think two pathologies, two diseases. The first one is overlap syndrome, and the second one is obesity hypoventilation syndrome. It's very typical for them. And I have limited time, so I'm going on very rapidly. Very typical, very important disease, because obstructive sleep apnea causes very big complications like this, and also the COPD causes very big complications. Why? Because obstructive sleep apnea leads to oxygen desaturation and sympathetic activation and fragmented sleep also. So two diseases with the synergism, a synergistic effect, causes a lot of complication. So that's the answer. And the second pathology is asthma plus obstructive sleep apnea. Its name is, new name is alternative overlap syndrome. You see the diagram. And also very important, because, for example, you have a patient with asthma and you are treating only the asthma symptoms, you can't solve the problem of the patient. If the patient has OSA also, you have to treat obstructive sleep apnea syndrome too. So it's very important. The third one, and it's very interesting name and this description, terminology, obstructive lung disease plus obstructive sleep apnea, it means integrated overlap syndrome, and new name is Aldoza. It's very typical. Aishimescu and they described, but 3 years later,
they change a little something in definition. What does it mean? Obstructive lung disease and also OSA. Together, we are saying obstructive SOSA syndrome. What changed? You see the COPD plus asthma, obstructive lung disease. But here, please look at here, COPD and asthma in alternative overlap syndrome, COPD and OSA overlap syndrome, asthma and OSA alternative overlap syndrome. Altogether, you see the very, sorry, time up. You see the very small percentage at in the beginning or in the diagram, SOSA syndrome. Yes. And there are some arguments. I'm going on very fast because, as I said before, arguments, because we don't have any study about this new terminology. So it's very difficult to say something about these definitions. And epidemiologic, pathophysiologic, biological, clinical, economic arguments we can say. But as a result, SOSA syndrome is an important, very important distinct clinical entity. At the end of my study, I will say something about the treatment of the diseases. Please look at here. You can you see the treatment of the sleep apnea inside it? It's very typical. Yes, you can see. The PAP treatment, positive airway pressure, it's very typical. And gold standard treatment for the disease, as you know. We have a lot of modes for the PAP treatment. But this is very important. The first line of the treatment is the treatment of primary disease. If the patient has OSA, you will treat OSA. COPD, you will treat COPD. And asthma, you will treat it. So if you treat only one disease, you can't solve the problem of the patients. What does it mean? We are pulmonologists, pulmonary doctors. So pulmonary medicine doctors. So we know COPD, asthma, and other lung disease. For example, there are some other doctors, neurologists, psychiatrists, they don't know anything about COPD, for example. They don't know pulmonary function testing, they don't know blood gases, arterial, and they don't know radiology, lung radiology. So usually they are beginning CPAP treatment for these patients. But sometimes, for example, the patient has severe COPD. If you use CPAP, the patient can die during sleep, especially early in the morning. So sometimes we can add oxygen treatment, but if you use only oxygen treatment in overlap syndrome, and again, it's very dangerous for the patient, can be die. So what we do, please attention, you have a patient with sleep COPD, and you are treating him or her, and you see a headache early in the morning, and also CO2 retention sign and symptoms early in the morning, you will think, not you, you must, you have to think the presence of obstructive sleep apnea syndrome also. It's very important. And these are my last slides. It's very important. But as I said to you before, we don't have any studies about new definitions, so we need in future prospective epidemiologic studies, experimental investigations, and also long-term clinical studies, and then we can say something about the new definition. You know, the sleep is very important for healthy life. We are living 20 to 30 years, do not forget this reality, during sleep. But most of the people, not only the people, also the doctors, doesn't know the importance of the sleep. When we understand the importance of the sleep, when we lost it. So I wish you happy and healthy sleeps for you all. Thank you very much for your attention, please. Professor Köktürk, thank you very much. Shukran gazilan jiddan. And are there any questions, comments on his talk? I think there I is think a question. There are no questions. Thank you very much. But stay on the stage. Please, all the speakers, come to the stage. We will give you something.
مساء الخير يا دكاتره. احنا بس هناخد من وقتكم دقيقه واحده لاننا عندنا تو جيفتس عباره عن تو ساوند سيستم مقدمين من شركه ويسترن الادويه تحت رعايه الويستا بريس كارفلو ميلاست 500 مايكرو جرام. لو تسمحوا لنا بس ان دكتور اوكي اتفضل. طيب اوكي تفضلي يا دكتوره مروه. تعالي اطلعي علشان يعملوا التامبون. We have two gifts. We need two of you. Two gifts. دكتور أحمد الحلفاوي. مبروك يا دكتور أحمد. Thank you. Second gift. لا اثنين. دكتور عصام السنوسي. مبروك يا دكتور. مبروك يا دكتور أحمد. تفضل يا دكتور. تفضل يا فندم. مبروك يا دكتور. ميرسي على وقتكم يا دكاتره. مساء الخير يا دكاتره. مكتب الاهرام العلمي البنتال والبنتال كومبوستن بكليزون فور. نعمل السحب بس على ثلاث هدايا مع حضراتكم. دكتور حمدي علي. علي دكتور حمدي علي محمدين. محمد مشعل. دكتور محمد مشعل موجود؟ كفر الشيخ. دكتور محمد مشعل من كفر الشيخ. نو سو يو تيك انذر وان. احمد حسين احمد. احمد حسين احمد. احمد حسين احمد.
عبد الناصر محمد. هو خط الدكاترة دايما الحقيقة خط جميل مش كده؟ عبد الناصر محمد. عبد الناصر محمد موجود؟ مش موجود. طب ناخد واحدة. You can choose one. رشا مضربة. رشا عبد ربو. رشا عبد ربو. دكتورة رشا عبد ربو موجودة؟ يلا يا رشا، مبروك يا رشا. مبروك يا رشا. سلمي على دكتور جمال. شكرا. Thank you very much. وبعدين احنا we call for the Astra symposium with the chairperson جمال ربيع. بسم الله الرحمن الرحيم. هنبدأ إن شاء الله الأسترا سيمبوزيوم. والحقيقة طبعاً أنا ليا الشرف إني أقدم أستاذي العزيز الأستاذ الدكتور عادل خطاب. دكتور عادل أمتعنا من خلال البرنامج الممتاز بتاع البرونكو كاب، وبهنيه عليه. الحقيقة عمل جو تنافسي جميل جدا ما بين كل الجامعات المصرية، فبان حضرتك عليه على نجاحه وان شاء الله باستمرار على طول. يا دكتور عادل تفضل حضرتك. بسم الله الرحمن الرحيم. الف شكر دكتور جمال. مستمتعين جدا جدا بالبرنامج الحافل واللي مع الجمعيات. انا بشكر شركة أسترازينيكا اللي جمعتني مع حضراتكم عشان اتكلم في موضوع اسمى زيرو. طبعا احنا عارفين الكولا زيرو، كولا من غير سكر، وناس بيقولوا مفيدة وناس بيقولوا مش مفيدة وليها أضرار، لكن إيه حكاية الأسمى زيرو؟ أسمى من غير سكر، من غير ديابيتس، ولا إيه الحكاية؟ طيب هنشوف. During my presentation انا اتكلم على الجلوبال اسما بيردن، لانه الحقيقه اتغير وبيزيد وبقى alarming قوي. والديتا بس اللي تهمنا الديتا from Egypt، الجينا 2018 guidelines. طبعا احنا استرازينيكا هنتكلم على Symbicort established evidences. الجلوبال اسما ريبورت، وده بيتغير بسرعه جدا، ده اخر حاجه 23 اكتوبر، يعني من حوالي 40 يوم او شهر ونص. عدد الاسماتك في العالم وصلوا 339 مليون، والديزيز ده causing a high global burden of both death and disability. المورتاليتي بتوصل 1001 في اليوم، 1000 عيان اسماتك بيموت في اليوم على مستوى العالم. children طبعا عارفين بيبقوا اكتر من الادلتس. عندنا 14% of the children all over the world بيجيلهم أسمى. لما نشوف الأسمى بتتكلف كام، مش هتكلم على الستيتس ولا على يوروب، همنا احنا المنطقة بتاعتنا المنا ريجون، ميدل ايست ونورث نورث افريكا، البلاد اللي هي الفلوس بالنسبة لها مشكلة. بتتكلف في السنة علاج الأسمى 2.5 بليون، مش جنيه مصري، دولار. 2.5 بليون دولار في ميدل ايست اند نورث افريكا. طيب المورتاليتي عندنا زي العالم ولا اقل ولا اكتر؟ ده ال WHO اسما كوز اوف ديث ريت بير 100,000 من البوبوليشن. مصر تقع فين؟
مصر هنا هوت ايجيبت المورتاليتي 3.76 بير 100,000 يعني 37 بير 1 مليون اضرب بقى في 100 مليون والرانك بتاعنا في القصه دي احنا رقم 96. طيب هو ليه الناس بتموت من الأزمة؟ احنا قلنا المورتاليتي كل يوم في العالم 1000 وشفنا الرانك اوف مورتاليتي، لان زي ما البريتش جايد لاين قالت لنا الميس مانجد اوف أزمة بيحصل ان ان ادكوت تريتمنت بالذات الكنترولر وعلى راسهم الانهيلد ستيرويدز، فالعيان طبعا معتمد هيفي تيكينج وانكريزينج يوز اوف بيتا 2 اجنست، ما بيتابعش ان ادكوت فولو اب او بيستخدم prescriptions of drugs مش مفروض الاسماتيك يستخدمها زي البيتا بلوكرز والان سيدز. اتعمل برضو شغل كويس قوي محترم على 11 كانتري في البلاد العربية او في المنطقة الميدل ايست كله، كانت منهم مصر. الشغل ده قال لنا وكان دكتور هشام طراف اللي عمله الحقيقة الزميل العزيز الانكنترولد او الكنترولد، خلينا في الكنترولد توتال في الريجون كلها كانت 7300 عيان، اكتر من كده 29% كان الكنترولد. طب ومصر بقى فين؟ التوتال كنترول ما حصلش 21%، يعني احنا برضو من الدول اللي عندنا لو كنترولد اسما. انا الجول بتاعي او اي فيزيشن من حركه بيشوف الاسماتيك بيشنت عايز ايه الجول بتاعه؟ مجموعة نو داي تايم نايت تايم اويكنينج ريسكيو ميديكيشن اكسسربيشن، ويبقى حاجتين نورمال اللانج فانكشن ويقدر يعمل الاكتيفيتي. ده بيجي بستيب وايز ابروتش، اختار الموست ابروبريت تريتمنت ايرلي كنترول واعمل ستيبنج اب اند داون، احنا عارفين في الاسما ستيب اب اند داون اكوردنج لاخر جينا 2018. الكلام عارفين احنا الاربع اسئله اللي بنسالهم في السيمتومز اللي هم ما تغيروش، اللي اتغير في الريسك فاكتورز او اكسسربيشن ان قالوا الناس اللي بتستخدم اوفر يوز اوف سابا، كان في الجينا اللي قبل دي يقولوا اللي بيستخدم وان كانستر اوف سابا كل شهر ده اوفر يوز، المساله زادت قوي. قالوا اللي بيستخدم اكتر من 3 في السنه يعني كل 4 اشهر كانستر من سابا ده اوفر يوز، بيجيله اكسسربيشن اكتر من مره في السنه ولو FEV1. هنا ده الستيب وايز ابروتش ما تغيرش، لكن من 2015 قالوا في 3 و4 و5 عشان ما فيش ليزر بوينتر، اما ان انا ادي از نيدد سابا او ادي لو دوز اي سي اس مع فورميترول، ايزر سابا اس ريليفر وحدي برضو لو دوز اي سي اس مع فورميترول. الجينا 18 كانت واضحه جدا، ده احدى التغييرات، قالت في ستيب 3 اي سي اس مع الفورميترول مينتنس اند ريليفر سيجنيفيكانتلي ريديوس الاكسسربيشن، وده ايفيدنس. اي في ستيب 4 بياخد تو اور مور كنترولرز بلس اس نيد، فقالك برضو كومباينيشن لو دوز اي سي اس فورميترول از مينتنس اند ريليفر ده more effective يقلل exacerbation زي step 3 وده evidence A برضو. هو ليه اما بياخد طب maintenance وعارفينها two controllers وال ICS واللابة ليه ياخدهم as a reliever؟ لانه هو لو خد السبب بس as reliever ده هيعمل bronchodilation. احنا عارفين الستوري بتاع الباثولوجي بتاع الاسمة مش بس المصل ومش بس الايرو obstruction، ده احنا عندنا انفلاميشن وعندنا اديما في الميكوزا وعندنا ميوكس. لما بياخد السيمبيكورت از ا ريليفر ده انتي انفلاماتوري، مش بس برونكو دايليتيشن ده اديشنال انفلاماتوري كنترول. والحاجه المهمه ان السيمبيكورت هنا هيتاخد از ا مينترنس از ان انتي انفلاماتوري وريليفر برضو از ان انتي انفلاماتوري، بنستعمل حاجه واحده تشتغل على الاثنين. بالاضافه ان انا بستفيد من الساينرجيزم اللي حضراتكم عارفينه ما بين اللابا وما بين الاي سي اس. لابا برونكو دايليتور اهلا وسهلا، لكن لما يتخذ مع الاي سي اس
بيحسن الجلوكوكورتيكويد ريسبتور ترانسلوكيشن وبايندنج مع الاي سي اس، فما اضطر شدي هاي دوز من اي سي اس، بوصل لنفس نتيجه وذ رازر لو دوز. وفي نفس الوقت اما بدي الاي سي اس ده بيعلي البيتا ريسبتور اكسبريشن والكابلنج، ويقلل حاجه مشهوره قوي في البيتا اجونست اللي هي التوليرانس، ان انا محتاج ازود الدوز كل شويه تو جيت ذا سيم ايفكت. طيب العيانين بقى اللي بياخدوا اي سي اس از ا كنترولر ومعاه وين نيدد صعبه فيرسس دي ستادي، بتشوف فيرسس اللي عمال على طول على طول ما معهوش البخاخه الزرقاء، البخاخه الزرقاء ما فيش غيرها، عمال يستعمل البخاخه الزرقاء ريجولار بيتا اجونست. طبعا اكسازربيشن هتحصل اكتر مع اللي بيعتمد على البرونكوديليتور وما بياخدش كنترولر، ده مفهوم. الحاجه الخطيره الثانيه، العيانين اللي جالهم اكسازربيشن واحتاجوا ان هم يخشوا المستشفى، قعدوا يشوفوا قبل ما يخش المستشفى، هو يعني النور ما بيطفيش مره واحده زي ما حصل، ربنا يجعل كلامنا خفيف عليهم. يعني لو كان العيان بياخد هنا بيوداسينويد كنترولر وفورميترول، حتى لو جاله اكسازربيشن هو مش محتاج الريليفر. لكن اللي بالازرق ده ما بياخدش غير الشورت اكتنج، فلقوا انه ستارتنج اربع ايام قبل ما يخش المستشفى يمكن بيحتاج بافز كتير قوي وفريكوينت انه ياخد البرونكوديليتور شورت اكتنج. هي القصه ماشيه ازاي؟ القصه ماشيه ان العيان ده الاسماتيك اللي داخل في اكيوت اكسسربيشن يبتدي يحصل له بعض السيمتومز ساينز اوف وورنينج بتزيد بتزيد بتزيد، وفي خلال 5 ايام توصل للورست اللي هو بقى ايه استوى، نقول عليه استوى ومحتاج بقى كل حاجه انكلودنج سيستميك ستيرويدز. لكن العيان ده لو انا دخلت معاه ايرلي هقدر اتحكم في السيمتومز، ويا ريت التدخل الايرلي ده ما يكونش ببرونكوديليتور بس، مش هيعمل حاجه لانه الانفلاميشن شغال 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 وعمال يزيد، يبقى مع البرونكوديليتور لازم انتي انفلاماتوري، ده ما يخليهوش يوصل للاكيوت اتاك وتبقى الموست ومحتاج سيستميك ستيرويدز. السيمبيكورت الاستابليشد ايفيدنس ده السيمبيكورت سمارت ان انا بستعمل السيمبيكورت اللي هو الكومبينيشن اي سي اس مع فورميترول. اشمعنى فورميترول لوحده مش تحيز؟ لا، عشان هو كمان بجانب النرونج اكتنج رابيدلي اكتنج. لما نشوف الستاديز اللي اتعملت ستيم ستاي ستيب كانوا بياخدوا المايلد تو مودريت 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 تو سيفير، لما بيقارنوا اللي ماشي على السيمبيكورت سمارت اللي بالازرق، حتى السيمبيكورت لو ماشي مينتنس بس بياخد الشورت اكتنج والنيدد اللي هو الاحمر، او اللي بياخد البيوديسينويد وشورت اكتنج، شفتوا ايه اللي حصل؟ حصل انه الايفنتس اللي هي الاكيوت اكسازربيشن قلت هايلي سيجنيفيكانت مع اللي بياخد السيمبيكورت سمارت. عندنا تو مين ستاديز عشان يشرحوا السيمبيكورت سمارت ويورونا. اول واحده اللي هي الكومباس ستادي، دي كانت 3 ارمز ماشي على سالميترول فلوتيكازون 2 بافس من 125-25 مرتين في اليوم، وبياخد شورت اكتنج تربيوتالين والنيدد. الارم الثاني بياخد سيمبيكورت 329-9 مرتين وشورت اكتنج والنيد تربيوتالين، وناش ماشي على السيمبيكورت سمارت 164.5 بس مينتنس و از نيدد. النتائج سهله خالص، الاحمر اللي هو السيمبيكورت سمارت البيشنت والسيفير اكسسربيشن هم دول، واما لقوا السيمبيكورت سمارت النتائج بتقول انه الانستينيوس ريسك بتاع الاكسسربيشن قل ب 33% مقارنه بالسالميترول فلوتيكازون وشورت اكتنج، وحتى بالسيمبيكورت اللي واخدين سيمبيكورت مينتنس وشورت اكتنج قل 26%. ده معناته السمارت الحقيقه عمل سيجنيفيكانت تشينج. وهنا بيبين النمبر سيفير اكسازربيشن 39% اقل مع السمارت، 28% مقارنه بالسالميترول فلوتيكازون مع السيمبيكورت مينتنس وشورت اكتنج.
طب واحد هيقول لك طب ما العيان بتاعي بقى اما اقول له خد السيمبيكورت دهوت مرتين والنيدد هيفضل كل شويه كل شويه ما يحس باي حاجه ياخد السيمبيكورت بياخد هاي دوز اوف اي سي اس ابدا ما لقوش كده لقوا العيان اللي ماشي على الفلوتيكازون والسالميترول الدوز ده مرتين وبياخد شورت اكتنج والنيدد الاكويفالنت دوز دايما يرجعوا للكلاسيك بيكلوميسازون دايبروبيونيت بياخد له 1000 حتى البيوداسينويد فورميترول اللي ماشي بنظام مينترنس شورت اكتنج والنيدد 1000 برضه سبحان الله 1000 اكويفالنت للبيكلوميسازون دايبروبيونيت بينما اللي كان ماشي على السيمبي كورت سمارت وانا كنت خايف انه ياخد هاي دوز اوف اي سي اس كده كاميروتيف ابدا قال له 25% 755 الكونكلوجن بتاع الكومباس يبقى السيمبي كورت سمارت اما قارنوها بالهاي دوز فيكسد سيمبي كورت ومينتنس وشورت اكتنج بيتا اجنس والنيدد او سالميترول فلوتيكازون مينتنس وشورت اكتنج والنيدد جابت لي 3 فوائد برونج تايم تو فيرست سيفير اكسسربيشن قللت النمبر اوف سيفير اكسسربيشن ريديوس الاوفر يود of steroid overall steroid load. الدراسه الثانيه كانت اهد دي بتبين الافيكاسي والسيفتي سيمبيكورت سمارت مع الهايست ابروف مينتنس دوز قال لك يعني انت متشطر عليا وبتديني 250 بس من الفلوتيكازون لا انا عايز 500 مرتين في اليوم من الفلوتيكازون سالميترول تو ارمز زي ما بقول سالميترول فلوتيكازون 550 مرتين شورت اكتنج والنيدد والبيوداسينويد فورميترول سمارت والعيانين كانوا 1150 او اكتر من كده في بوث تو ارمز ريدكشن ان اوفر اول اكسسربيشن ريت مع السيمبيكورت سمارت فيرسس الهاي دوز من الفلوتيكازون سالميترول كانت 21% وبالتالي 31% ريدكشن في الهوسبيتاليزيشن او الاي ار فيزيت لو حاجه مهمه ان احتياج العيانين دول للشورت اكتنج بيقل جدا الانسيدنس ان اسوسيشن وذ ذيس باترن اوف هاي از نيدد يوز ووز ريدوسد بدل ما كل شويه انا بقول له خد كنترولر اتنين كنترولر واز نيدد قل قوي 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 عن لو استعملت السمارت conclusion بتاع الاهد يبقى compared with the maximum fixed dose فلوتيكازون سالميترول مع short acting والنيدد والسيمبيكورت بخاخه واحده مينترنس واز نيدد اللي هي السمارت ده بيقلل rate of all exacerbation بيقلل risk and rate of ER well hospitalization and this benefit was achieved with a lower daily dose of ICS زي ما ورينا عملوا بقى حطوا الكومباس والاهد وعملوا ميتا اناليسز لقينا ايذر انك بيستعمل ال 320 او ال 160 اللي هو الاحمر الغامق والفاتح او بتستعمل الهاي دوز سالميترول فلوتيكازون او ده والايذر الهاي او اللور دوز ريسك ريدكشن 24% مع السيمبيكورت سمارت ال ده سيفير اكسسربيشن hospitalization و ER treated exacerbation قال 32% وانه يجيله repeated exacerbation خلال 6 months قالت 44% يبقى في النهاية we conclude that انه الاسمة زيرو مش اسمة من غير سكر زي كوكولا دي اسمة من غير ايه زيرو ايه exacerbation زيرو exacerbation انه السيمبيكورت سمارت versus الاي سي اس او اي سي اس لابا ده مينتنس زائد الشورت اكتنج هتديني 4 حاجات تريد ذا اندرلاينج انفلاميشن كل ما ياخد الانهيليشن كل ما يجيله سيمتوم اكسازربيشن وياخد الانهيليشن هي فيها من غير ما يعرف ومن غير ما اقول له فيها الانتي انفلاماتوري بعالج الانفلاميشن بقلل الاكسازربيشن امبروف الديلي اسما كنترول reduce the overall steroid load where this is simple to use with only one inhaler for maintenance and relief هو ده اللي هنوصل بيه ان شاء الله عشان نخلي
الأزمات اللي بتيجي للعيان زيرو. Thank you so much for your kind attention. شكرا جزيلا أستاذنا العزيز الأستاذ الدكتور عادل خطاب، دائما أسلوبك السهل والممتع بيمتعنا. وبكده ننهي السيمبوزيوم بتاع أسترا، وبدعو الأستاذ الدكتور عادل خطاب والأستاذ الدكتور أشرف حاتم للسيمبوزيوم بتاع نوفورتس. خليك يا عشان أول سبيكر الدكتور أشرف مش موجود، خليك لو سمحت. لو سمحت الله حضرتك. طب خلاص اوكي ماشي ماشي. طيب يشرفنا برضو ان نستمتع تاني مع الاستاذ الدكتور عادل خطاب عن السي او بي دي تشالنجز اند مانجمنت. اتفضل دكتور عادل. انا متاسف انه هيبقوا التو توكس ورا بعض، انا اسف جدا، بس المفروض اللي كان هيقول التوك دي واللي جايه السيمبوزيوم بتاع شركه نوفارتس هو جون بوسكي، واحد من الإيمينانت فرنش بروفيسورز. لكن هو يعني أول امبارح بالليل عرفنا أنه مش هيقدر يجي، فإنقاذا للموقف أنا هقول أول محاضرة. ما فيش بقى محاضرات تاني خلاص. لغاية أوعدكم لغاية المؤتمر ما يخلص، والأخ العزيز دكتور عصام جودة هيقول المحاضرة التانية. طيب الحمد لله أنها مش أسمى، عشان يبقى هنروح في سكة مختلفة خالص. احنا هنتكلم على السي او بي دي الليتست ايفيدنس جولد 2018 2019. في خناقه كانت قايمه جوال ثيرابي، والجوال ثيرابي ده يبقى لا ملابا ولا لابا اي سي اس، والخناقه اتحلت وانتهت. بعد كده طلعت خناقه تانية، ياخد العيان دوايين جوال ولا تريبل، والخناقه ما زالت قائمه. مفيش خناقات ومفيش فتوانه ومفيش عنف، في ايفيدنس من الستادس. اللي انا عايز اقوله هنا الاوبجكتيف بتاع البرزنتيشن ده حاجتين. مش كل عيانين السي او بي دي زي بعض، واحنا بنشوف ده في البراكتس، فلازم يبقى في فينوتايبنج لعيانين السي او بي دي زي ما عملنا فينوتايبنج في الاسم. احنا كده هنعمل فينوتايبنج عن طريق حاجتين. العيان ده بيجي له فريكوينت اكسازربيشن السنة اللي فاتت two or more، ده في ناحية، واللي ما بيجلوش frequent exacerbation في ناحية تانية. هاي الايتم التاني اللي حامل عليه phenotyping او اشوف الانواع، العيان ده عنده high blood eosinophilia ولا لا. ودي اهميتها ايه؟ الاكسازربيشن فهمناها، اهميتها ان احنا عارفين الhigh blood eosinophilia عيان COPD من كل الستاديز لقوه بيستجيب كويس قوي للاي سي اس. فبعد الخناقه اللي قامت ان احنا لا نستعمل جوال برونكوداليتور لابا ولاما وبلاش لابا اي سي اس، لا في بعض الاحيان لكن ما هوش محرم الاي سي اس، هيبقى له مكان بتاعه. الشطاره ان حضرتك تعرف توظف الدواء فين، ومش كل العيانين هياخدوا نفس الدواء، وإلا كنا نخلي الكمبيوتر يعالجهم. الحاجة التانية انه زي ما في اسكليشن ودي اسكليشن بطلع وبنزل في الاسمة، في 2019 قالوا هقدر اطلع وانزل في الايه؟ في السي او بي دي كمان. طيب نخدت 4 دقايق في المقدمة دكتور جمال، بس دول من عند أسترا سلفوهم. لا نخلص في الميعاد وقبله إن شاء الله. نوفارتس طبعا حضراتكم عارفين التعريف بتاع الـ COPD as a chronic disease preventable and treatable persistent respiratory symptom airflow limitation. كان عندنا الأرمامنتيريوم وما زال بتاع العلاج اللي بيعتمد أن أنا باخد ميديكال هيستوري وقيم العيانين لابا لاما لابا واللاما والاي سي اس. احط لابا على لاما يبقوا 2، احط لابا على اي سي اس
هيبقوا برضو 2 جول او ادي التلاتة بقى واخلص يبقوا 3. which of which انا زي ما قلت اقدر استعمل مونو سيرابي في حالات او سكالتيت لكومباينيشن في حالات او استعمل التريبل. واللي هياخد 3 مش يفضل طول عمره على 3 على حسب هيتحسن او اقلل 2 او كده. المهم ان انا الايم بتاعي اوصل ريدكشن اوف سيمتومز وريدكشن للريسك السيمتومز العيان احسن السيمتومز بتاعه احسن الاكسرسايز توليرانس احسن الهيلث ستيتس عامه وريديوس الريسك العيان ما يبقاش فيه بروجريشن للديزيز بريفنت تريت اكسيربيشن وقلل المورتاليتي. كويس قوي. ده اللي اتحط لنا في الجولد 18 واللي موجود في الجولد 19. انا مش هخش في تفاصيل A و B و C و D. اكتر حاجة بنشوفهم البي والدي صح؟ صح. طيب في بي ودي العيان ممكن ياخد لابا لوحده او لاما لوحده يبقى ده مونو ايه؟ ثيرابي. ما تحسنش وفي بريزيستنت سيمتومز يبقى ياخد لابا وسلاما يبقى ده جول. العيان وصل في دي لانه عنده فريكوينت اكسازيربيشن هو كان على لاما لابا وما زال في فريكوينت اكسازيربيشن يبقى ممكن ياخد التريبل او كان ماشي لاسباب زي ما قلنا في الكاركترستيك بتاعته على لابا اي سي اس وبرده فريكوينت اكسازيربيشن يبقى هياخد التريبل. يبقى انا صعدته من الجول الى التريبل. هو طبعا لو كان في هو فورمر سموكر الماكروليد ولو كان كرونيك برونكيتيك والاف اي في 1 اقل من 50% يبقى الروفيلوميلاست. ده الكونسبت بتاع الموضوع ده لغايه 18 19. قال لك على فكره يا سعاده الدكتور ان زي ما في اسهم طالعه في اسهم نازله هو ممكن يبقى على التريبل وينزل اخليه على الجول بس انا ابقى عارف مين اللي هياخد الثلاثه ومين اللي هياخد الاي سي اس ومين اللي مش هياخد وامتى يطلع وامتى ينزل. ستاديز كتيره لكن انا هحاول اخليها بلاتابل. عندنا حاجه اسمها سانسيت ستادي دي اتنشرت السنه دي 2018. الاوبجكتيف بتاعها ايه؟ بتقول لك هو العيان اللي على ثلاثه ده لا ما لا باي سي اس ينفع كده مره واحده اشيل الاي سي اس ينفع ولا ما ينفعش؟ هنشوف. ان انا كان على تريبل ثيرابي لمده 6 اشهر وهعمل ابرابت اخليه على الديول اشيل الاي سي اس. هي تو ارمز دبل بلايند وجروب بياخد اللي فوق بعد ما كان بياخد تريبل ثيرابي هخليه على لابا بس لابا لما بس انديكاترول جلايكوبايرونيوم او يكمل على التريبل ثيرابي كان بياخد سالميترول فلوتيكازون تايتروبيوم وده لمده 6 اشهر. النتائج بيشوفوا الترف اف اي في 1 النون انفيريوريتي مين الوحش وعلى نوعين من ده بير بروتوكول ست اللي هو ماشي زي الكتاب ما بيقول في اول استادي اف اي اس دي اختصار فول اناليسيس ست ده اللي حتى ما كملش الاستادي برضو كانوا مدخلين الاثنين نون انفيريور الاثنين نون انفيريور ما ماشيين كويس. بعض اللي كانوا ماشيين على في الناحيتين بعض اللي كانوا ماشيين على الانديكاترول جلايكوبايرونيوم عدد قليل يمكن عدى النون انفيريوريتي لكن نيوميريكالي بس مش ستاتستيكالي سيجنيفيكانت. الاف اي في 1 نون انفيريور statistically في الناحيتين. طيب لما شافوا الدراسه بتاعه 2018 السانسيت ده المودريت والسيفير سي او بي دي اكسسربيشن سيميلر في الاثنين الاكسسربيشن اللي حصلت كانوا سيميلر. لكن هنا عملوا حاجه مفيده جدا انا قلتها في الاول وبركز عليها تاني. بلاد ايزينوفيليا بتاع العيان سي او بي دي بتفرق جدا جدا في المانجمنت. لقوا ان العيانين اللي كونسيستنتلي دول اللي كانوا البلاد ايزينوفيليا بتاعتهم على طول اقل من 300 ما فرقتش لا رايح ناحيه كده ولا رايح ناحيه كده دول
كانوا inconsistent. البلد إزينوفيت شوية بتعلى وش 300 وشوية بتقل برضو جنب الميدل لاين. لكن اللي كان عندهم consistent البلد إزينوفيلز أكتر من 300 دول رايحين ناحية إيه؟ التريبل سيرابي مش بس لابا ولا ما لازم ICS. عرفت إمتى بقى حدي كورتيكو سيرويدز؟ زي ما قلنا ما هوش محرم. أدي واحدة من الإنديكيشن. استادي اللي بعديها فلاش استادي. الفلاش استادي دي سهلة خالص. ناس ماشيين على ICS لابا سالمترول فوتيكازون هاي دوز من الكورتيزون فيرسس اللي ماشيين على لابا لاما إنديكاترول جلايكو بايرونيوم. هم كانوا ما عايز أرجع هم كانوا في قبل الستادي راندمايزيشن العيانين كلهم حوالي 500 عيان بياخدوا سالمترول فوتيكازون. فجينا ناس قلنا لهم خليكوا زي ما انتوا ما انتوش قايمين والله, وناس قلنا لهم سيبوا السالمترول فوتيكازون وقلبوا على جوال ثيرابي لاما لابا اللي هو الانديكاترول جلايكوبايرونيوم. وهنشوف الفرق في البريدوز تراف اف اي في 1 ده اوبجكتيف ولا سبجكتيف ميجر. صباح الخير, طب مساء الخير, طب الو, طب اي حاجه. ده فانكشن, يبقى ده اوبجكتيف مش سبجكتيف, مش بس العين بقيس له. ها ده اوبجكتيف ميجر. لقوا انه الجروب ايذر اللي قلنا الاف اي اس اللي هو فول اناليسيس او البي بي اس البير بروتوكول التو جروبس في ماركت سيجنيفيكانت ديفرنس اللي كانوا بياخدوا الجوال برونكو دايليتور عن اللي كان بياخد اي سي اس لاب. ايه التحيز ده؟ عشان انا في نوفارت سيمبوزيوم ابدا, عشان اللوجيك. واحد عيان بياخد اتنين برونكو دايليتور وعيان بياخد برونكو دايليتور واحد, الاف اي في 1 هتبقى ازيد مع مين؟ تحسن مع مين؟ يعني لوجيك. وقال كمان بجانب الاوبجكتيف السبجكتيف اسال على ترانزيشنال ديسنيا اندكس كانت احسن مع اللي بياخدوا جوال برونكو دايليتور جلايكوبايرونيوم انديكاترول احسن من اللي بياخد لابا اي سي اس, ولكن ما كانتش ستاتستيكالي سيجنيفيكانت. استادي ثالثه, لا ما تتعبوش, استاديز كتيره بس عشان يعني نبقى ماشيين بالايفيدنس. احنا في اول واحد لو حد لسه فاكر السانسيت كانوا ناس ماشيين على التريبل ومره واحده راحوا محولين للجوال, صح؟ ست شهور على التريبل قلبهم على الجوال ابرابت مره واحده. هنا بقى قال لك ايه يا اخي بالهواد بالراحه, هم ماشيين على التريبل اي سي اس هشيله بس بالراحه جراديوال. الناس اللي كانوا في البدايه بياخدوا تايتروبيوم وسالمترول وفلوتيكازون في ناس كملوا 1244 و1244 زيهم ابتدى يشيل الفلوتيكازون بس ايه واحده واحده, بدل 500 مرتين 250 مرتين 125 مرتين اوف مفيش اي سي اس. ده جراديوال وذرول للاي سي اس. بيحكم بايه؟ بيحكم على يشوف المودريت والسيفير اكسسربيشن الريسك هيحصل بعد قد ايه. شايفين احنا الخطين جنب بعض, والنتيجه او الكونكلوجن ان الاي سي اس وذرول بالتدريج did not increase the risk of moderate or severe exacerbation. ده في انهي عيانين؟ السيفير والفيري سيفير سي او بي دي. ادي الويزدم, سواء ابرابت او جراديوال بشيل الاي سي اس. بس برضو كانوا فيري اونست وعملوا لنا حاجه مفيده اللي انا بقول لحضراتكم عليها نهتم بيها جدا جدا جدا. الكلام ده مع كل الناس اللي في الدراسه كله كان كده نو. الناس اللي كان عندهم اكسسربيشن مره واحده في السنه بس كان عندهم الايزينوفيلز بلاد ايزينوفيليا اكتر من 300 او اكتر من 400 قالوا لا, دول كانوا احسن على الاي سي اس. ده وان اوف انديكيشن اوف اي سي اس بلاد ايزينوفيلز اكتر من 300. وكمان اللي كان عندهم اكسسربيشن السنه اللي فاتت اكتر من مرتين دول سواء معاهم بلاد ايزينوفيليا او لا احسن مع الاي سي اس.
تاني هو ده اللي انا عايزه النهاردة، او حاجة من اللي انا عايزه، هما حاجتين بس، ان العيان اللي بيجيله frequent exacerbation او عنده blood eosinophilia، الدراسات بتقول خلي التريبل لا بلاما اي سي اس، ما هوش في يعني شرط من الشرطين دول، شيل الاي سي اس ابرابت او جراديوال واتكل على الله. الفليم ستادي مشهوره جدا بتاع 2016 لقت مش نان انفيريور الانديكاترول جلايكوبايرونيوم كومبيرنج بالسالميترول فيتوكازون، لا دي سوبيريور. وكان بيقولوا ادي في الفليم ستادي نشرت 2016 في نيو انجلاند ميديكال جورنال، وعملوا لنا لونش ليها وكنا موجودين وانا كنت موجود. اما بيقارنوا يشوفوا ريسك اوف ريدكشن اكزازيربيشن، لقوا انه اول اكزازيربيشن بتقل في 16% انديكاترول جلايكوبايرونيوم فيرسس سالميترول فلوتيكازون، بتقل 22% المودريت تو سيفير، والسيفير بتقل 19%. خلاص نشروها في النيو انجلاند ميديكال جورنال، وعرفنا في الوقت ده انسى ان الانديكاترول جلايكوبايرونيوم احسن من السالميترول فلوتيكازون. رجع واحد تاني one of the authorities اسمه انزيوتو. انزيوتو ده خد كل الداتا بتاعت العيانين بتاعت الفليم ستادي وعمل لها كده بوست بيسموه بوست هوك اناليسيس، يهتم بحاجات تانية يحللها ما طلعتش في الستادي، لانه ايه في حاجة مهمة جدا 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 اسمها clinically important deterioration CID، clinically important deterioration بيحكم عليها ان lung function تقل 100 مليليتر، quality of life تقل اكتر من 4 units، الاكسازيربيشن، لانه مش شرط ساعتها النتائج بعد كده العيان جاله CID clinical important deterioration ولا ما جالوش، عشان اقول ده chronic disease. لا ايه، لقى ان البوست هوك اناليسيس بتاعت الفليم اللي عملها انزيوتو 12 السنه دي الانديكاترول جلايكوبايرونيوم سيجنيفيكالي ديليد ذا تايم تو كلينيكال امبورتنت ديتيريوريشن مقارنه بالسالميترول فلوتيكازون، وقلل الريسك بتاع السي اي دي دي 28%. ده البوست هوك اناليسيس. ترايولوجي كلام بقى، يعني ايه الترايولوجي؟ دول ناس الاخضر دول كانوا على بيكلوميسازون فورميترول، قلنا لهم لا مش هينفع لوحده، اغير ابدل مش عايز ابدل خايف، قالوا ولا مشكله خالص حط عليه جلايكوبايرونيوم. دول الناس اللي هم الازرق، الازرق جلايكوبايرونيوم بيكلوميسازون وفورميترول، ثلاثه تريبل ثيرابي. اما الاخضر بيكلوميسازون فورميترول اي سي اس لابا. اما بص على المودريت تو سيفير اكسازيربيشن والمودريت اكسازيربيشن والسيفير اكسازيربيشن كله طبعا مع التريبل كان احسن من الجول، فحتى سموا الاستادي تريبل، شجعوا التريبل. بس احنا قلنا اما حللنا سواء في السانسيت او في البوست هوك اناليسيس بتاع الفليم، ده يكون اكثر ما يكون العيان اللي عندهم ايه حاجة من الاثنين او الاثنين، عندهم ايه نمرة واحد ها بلاد إيزينوفيلي اكتر من 300، الحاجة التانية فريكونت اكسازيربيشن اكتر من مرتين في السنة، او عندهم الاثنين فهم نظم رسمي حط الاي سي اس يبقى تريبل سيربي. شاين ستادي دي من زمان قوي بيقولك بقى اثنين احسن من واحد، احنا اتفقنا ثلاثة احسن من اثنين امتى؟ في الشرطين اللي لسه قايلينهم. طب اثنين ولا واحد؟ اثنين ولا واحد. جيل تشاين ستادي عيانين، الاخضر ده بياخد تيتروبيوم، الاورنج او الاحمر بياخد جلايكوبايرونيوم انازر لاما، الاصفر بياخد الترا لابا، انما الازرق بياخد لابا ولاما. مقارنة بالثلاثة والبلاسيبو طبعا الاثنين انديكاترول جلايكوبايرونيوم حسنوا جدا الطرف اف في 1، بس ايه بعد 26 اسبوع. فواحد قال لك يوهو وانا استنى 26 اسبوع يا عم، العيان هيسيبني ويروح للدكتور عصام جوده، كل العيانين بيركبوا القطر اسكندريه ويروح للدكتور عصام جوده ما يتحسنش، ده بعد 26 اسبوع. قلت له لا ما تخافش، روح للدكتور عصام هو اسطورتي كبيره، بس التحسن بادي من ايه؟ من الاسبوع الثاني.
ومكمل. ابتلى من الاسبوع الثاني ومكمل لغاية 26 اسبوع ويروح ما فيش مشكلة يعني. طيب ده last two slides، ده الـ conclusion، وده اللي موجود في الجولد 2019 اللي هو ايه. انا باخد هيستوري كويس وعارف الريسك فاكتور، سواء بقى السموكينج طبعا، اوكيوبيشن الى اخره الى اخره، ونقعد مع بعض كلنا لو عنده كوموربيديتي مع الكارديولوجيست مع الديابيت الدراج الدكتور اللي بيعالج الديابيتس الى اخره. اهتم جدا بالنون فارماكولوجيكال سموكينج سيسيشن الريهابيليتيشن اقل ريسك فاكتور. هنخش بقى على دايما احنا يعني بنجري عليه الفارماكولوجيكال تريتمنت، فلازم ابقى عارف انا هدي مونو ولا هدي جول ولا تريبل. مش مسموح دلوقتي قبل 19 خلاص على الابواب ان انا اعالج عيان سي او بي دي من غير ما اعمل البلاد ايه زينوفيلز، واخد هيستوري كويس الاكسسربيشن كانت فريكوينت اكتر من مرتين في السنه ولا اقل. لو كان في الناحيه اللي قلنا عليها عند واحد او اتنين من الشروط دي تريبل ثيرابي وتوكل على الله. الحاجه الثانيه لو ما عندوش هيبقى جول المونوثيرابي ده في الاول خالص لو جاي لي في الاول. فولو اب مهم، مش كل العيان اللي بيجي كل مره انا بكرر له العلاج بكرر له العلاج عشان ده بتاع شركه ولا بتاع التامين بدون ثلاث تعريفه دكتور عصام، لا ري ايفالويشن وفولو اب وعيد البلاد ايزينوفيلز ثاني وخد الهيستوري الاكسسربيشن قلت، لان زي ما انت عليته من مونو للجول لتريبل عليت بيه تقدر لو تحسن تنزل من تريبل للجول مونو ولا لا. لكن هم بيفترضوا يعني ان ده اخر دي سلايد اخر عيانين العيانين بتوع جروب دي مسموح بالاسكليشن والدي اسكليشن. هو كان في الاول البدايه وانت مش عايز تخض وبتاع بخخة واحدة نوع واحد يلا با يلا ما جي قال لك السيمتوم زايدة والأمور وبتعب مش عارف ايه لا با معلمة. طلعنا من المونو للجول ثيرابي اكسستربيشن زايدة قوي او افتكرت انا حكاية البلاد ايزينوفيليا وعملت له يبقى لازم التريبل ثيرابي. نسيبنا في اللي فوق دول لسه عليهم كلام، مع احترامنا للفوست ستريس فور انزيم عايز بقى يقيس له الفانكشن اف في وان اقل من 50% ويكون من نوع كرونيك برونكايتس او سموكر وفي كونترا انديكيشن ماكروليد وحاجات ما هيش ستريت فورد. لكن لغايه هنا ان انا اديته التريبل ده العالم كله متفق عليه. ده انا كنت بطلع بيه بعمل اسكاليشن لما العيان اتحسن اقدر التريبل اقدر انزل بيه واشيل الاي سي اس وخليه على الجول يبقى دوائين اتحسن اكتر واكتر هشوف همشيله لابا ولاما. الغرض من الكلام الجديد بتاع 2019 العيان دايناميك اتحرك فوق وتحت، العيان فينو تايبس مختلفة مش كله زي التاني، في ناس هتستفيد من تريبل سيرابي اي سي اس الاساس لابا لاما جول، لكن في ناس هتستفيد من الاي سي اس بلاد ايزينوفيليا فريكوينت اكسسربيشن. And thank you so much for your time. شكرا جزيلا استاذ الدكتور عادل for your excellent well comprehensive talk. وليا الشرف ان انا اقدم فارس الاسكندريه الجميل والنبيل الاستاذ الدكتور عصام جوده. تفضل دكتور عادل. زرو الاي سي اس حضرتك في البريكلينيكال براكتس ما حصلش منه اي كومبليكيشن، وحضرتك بتفضل نعمل جرادوال ديسكاليشن، يعني اغلبنا بيفضل كده احسن من نعمل ابرابت ستوبج للاي سي اس حاله التريبل ثيرابي. ثانك يو فيري ماتش. سؤال حضرتك جزئين، هل اعمل الويزدرول بتاع الاي سي اس جرادوال ولا ابرابت؟ والسؤال الثاني هل لو عملت ابرابت ممكن يحصل مشاكل كومبليكيشن الى اخره الى اخره؟ عندنا اولا الستاديز از ستاديز، لكن البراكتس بتاع حضرتك والخبره مهمه جدا جدا. لو انا عندي عيان اتحسن وهو اصلا عنده بلاد ايزينوفيليا عاليه وبيجي له فريكوينت اكسربيشن، انا من الاصل مش هشيل الاي سي اس
ما فيش كونترا يعني ما فيش كونترا اندكيشن ليها، لكن العيان مش في الجروب دي متفقين. انا افضل اعمل الجراديوال زي ما الويزدم، حتى اسمها ويزدم، قالت انما السانسيت دي الغروب ان شيل وحط. صحيح شجعتنا الفليم ستاديز ان هم شالوا الدواء كله خالص السالميترول فورتيكازون وجابوا حاجة تانية انديكاترول جلايكو بايرونيوم، لكن ما يمنعش. وده بقول لحضرتك خبرة حضرتك، العيان سي او بي دي قد ايه، كنترول ده قد ايه، ماشي على العلاج قد ايه. في ناس يعني ينفع فيهم الابرابت وهو برضو تحت عيني وبعمله فولو اب، اللي هيبعد عني قوي مش قادر اعمله فولو اب نفضل ان احنا نعمل زي الويزدم جراديوال سترول. ثانك يو. شكرا دكتور عادل. في اي اسئله ثانيه دكتور عادل؟ شكرا سعاده الباشا. دكتور عصام بيه، فارس اسكندريه الجميل والنبيل، هيمتعنا ان شاء الله في الكلام عن سفير ازمه اند ايتس مانجمنت. اتفضل دكتور عصام. Ladies and gentlemen, I'm honored to be with you today. Thanks for Novartis company for inviting me. هنتكلم كده في عجالة عن السيفير أزمة. سيفير أليرجيك أزمة. إيه الحاجات اللي هي بنخلي بالنا منها؟ البردن. هل السيفير أزمة بردن ولا لا؟ سواء بردن من ناحية البيشنت نفسه أو من ناحية الاندايركت كوستز اللي بتحصل، لأنه واحد سيفير أزمة معناه مش روح المدرسة، واحد سيفير أزمة مش هيروح الفاكتوري بتاعه، هيحصل ورك لوس. الفيزيتس للهوسبيتال هتبقى أكتر والفيزيتس للدكتورز هتبقى أكتر. احنا عارفين أي عيان بيخش مستشفى دلوقتي السرير في الاي سي يو بيبقى في حدود 5,000-10,000 جنيه، حتى لو راح المستشفى الأميري ما الدولة بتدفع. فذير از ا بيردن. نمرة 2 inflammatory reactions بيبقى very severe. نمرة 3 phenotypes، في دلوقتي allergic وفي non allergic with eosinophils without eosinophils. الجينا guidelines طبعا بتتدرج لغاية ما بنوصل لستيب 5 اللي هي بيندرج تحتها السيفير أزمة. المانجمنت، هل في حاجات جديدة في المانجمنت غير اللابا وغير اللاما وغير الاي سي اس؟ في حاجات بيولوجيكال مونوكلونال انتي بوديز، يس ذير از اند يو نو اباوت ذات. ناو ازما اتس ا هيتروجينس ديزيز يوجوالي كاركترايزد باي كرونيك اير واي انفلاميشن. اهم حاجه ان في انفلاميشن واحنا بنعالج الانفلاميشن. اتس ديفاين باي هيستوري باي ذا هيستوري اوف ريسبيراتوري سيمتومز ساتش از ويز شورتنس اوف بريث تشست تايتنس كف that vary over time and in intensity together with variable expiratory airflow limitation. That يعني classic description of the definition of asthma. It's a complex condition with differences in severity, natural history, comorbidities and response to treatment. يعني مفيش حد زي التاني. واحد بيجي له cough variant asthma، واحد بيجي له allergy وasthma، واحد بيجي له nasal allergy مع البرونكيال asthma، واحد بيجي له seasonal، واحدة تجي لها asthma during pregnancy for the first time، واحد بيبقى occupational asthma، وفي ويزز ما بقاش لها علاقة بالأزمة زي الجيرد تعمل أزمة، زي السليب أبنيا تعمل أزمة. يعني في أزمات كثيرة. So when large cohorts of asthma patients are studied, not all characteristics are always present. مش لازم كل واحد لازم يبقى الكحة ولازم يبقى البلغم ولازم يبقى الويزز ولازم يبقى معاه ان هو بيشم ريحة فيتعب. It's a cohort. It's a mixture. Today we can't or we don't talk about a single disease but a syndrome that includes the nosological entities that may present common and distinct characters. Characteristics. In addition, these variants may have implications both for treatment and prognosis. الدنيا واسعة زيادة على إنها تبقى حاجة واحدة. Worldwide, 334 million people were suffering from asthma سنة 2012. They are expected to be 400 million سنة 2025 إذا كنا لسه موجودين. Now 14% of the rural children experienced asthmatic symptoms. في الأطفال وبيزاد عليهم الناس اللي بتتشخص أزمة هم عندهمش أزمة. كل الأطفال بيزيقوا، أي طفل بيجيله viral infection بيزيق يقولك ده عنده أزمة، وعشان كده بيتحسنوا يقولك الله بيتحسنوا. الأطفال اللي جاله أزمة وتتعالج بتتحسن. أنت أصلا ما عندوش أزمة،
وهو بيتحسن عشان هو ما عندوش أزمة خلاص كبر وما بقاش يجيله برد كتير وأمه بتاخد بالها منه وخلصنا. 8.6 of young adults اللي هم من 18 ل 45 experience asthma symptoms. About 4.5 of young adults are diagnosed with asthma or taking treatment. ده من كل ال young adults 4.5%, which is a great number. الأزمة burden is more in children versus elderly. الشباب اللي هم يشتغلوا ويروحوا وييجوا ويدرسوا هم دول اللي بيجي لهم الأزمات أكتر. Globally, asthma is the 14th most important disorder with respect to the extent and duration of disability. لو قلنا إن 20% منهم بيجي لهم سيفير أزمة, شوفوا بقى حجم البروبلم قد إيه وحجم الناس اللي مش عارفين نعالجها قد إيه. Now, the prevalence of asthma according to age and gender. الميل والفيميل under 18 و over 18 ده 100 per 1000, يعني 100 كل 1000 واحد 100. لو خدنا بقى 20% منهم يبقى حجم البيشنتس اللي عندهم سيفير أزمة كبير ويمثل problems و uncontrolled ومش عارفين نعمل فيهم ايه. Now what about the risk factors associated with severe asthma? Neutrophils. The Infimosa study is among several studies that have found higher concentrations of neutrophils in the induced sputum or bronchoscopic biopsy specimen from patients with severe asthma than in samples from patients with mild to moderate asthma. Neutrophil predominant inflammation is significant because corticosteroid might protect these cells from undergoing apoptosis. طيب الجيناتكس هل برضو ليها سبب ان تخلي الناس دول يجي لهم سيفير ازمه؟ الترانسفورمينج جروث فاكتور بيتا 1 از ا برو فايبروتيك سايتوكاين ذات انديوسز سيكريشن اوف ذا اكسترا سيلولار ماتريكس بروتين اند ذس كود كونتريبيوت تو ذا اير واي ريموديلنج. ذا فريكوينسي اوف ذس ميوتيشن ان بيشنتس وذ سيفير ازما از توايس از جريت از ذوز اوف وذ مايلد ازما, وكمان 5 تايمز از جريت از كنترول سبستنس سبجكتس. يبقى اللي عندهم الجين ده اكيد انهم بيجي لهم ازمه اكتر من غيرهم. اندوكراين فاكتورز, هل هناك اندوكراين فاكتورز؟ يس, سيفير ازمة is 2 to 3 times more common in women than in men as shown in the Infomosa and the Tenor studies. In childhood asthma is more common in boys, but during the early teenage years severe asthma becomes more common in girls than in boys, and this is pattern persists على طول. دايما السيدات بيبقى عندهم الموضوع ده اكتر شويه خصوصا severe asthma. The higher prevalence is probably the result of endocrine factors since strong association has been reported with the menstrual cycle, whereas the pregnancy ممكن الأزمة improves especially in the middle and late trimesters. اوكي في واحده نطت. Now what about psychological factors? Severe asthma has long been associated with psychological and psychiatric disorders. They are particularly strong risk factor for frequent emergency room visits and asthma mortality with depression and anxiety, panic or fear and behavioral problems that adversely affect the disease control. يبقى السايكولوجي داخل في الأزمة. واحد يزعل يجيله حساسية, ما نقولوش لا انت زعلت وجالك حاسس انت بتهرج, وفي حاجة اسمها كده. في حاجة اسمها كده. ده اللي بيزعل بيخش الانتنسيف كير بميكارديال انفاركشن ويتحط له ستنت ويدفع 100,000 جنيه في الستنت. احنا ما بندفعش, ما بناخدش حاجه غير كشف. معلش دكتور مجدي بقى, احنا حظنا كده تشستجيه, ممكن المنظار ناخد 1000 مثلا ولا حاجه, يعني ربنا يرزقنا بكم منظار. طب هل في سايكولوجيكال ديسنيا؟ ممكن يبقى زعلان وجاي يقول لك والله انا عندي نهجان, انا بنهج, انا عندي هيدك والحته دي بتوجعني وعندي شويه بالبيتاسيون. لا, ده بيبقى بيستهبل او بتستعبط ألمين على وشه او وشها, تلاقيه بقى فاق وبقى زي الفل. سايكولوجيكال حاجه, وان ان الستريس يعمل ازمه ثرو دامبنج اوف ذا اميون سيستم دي حاجه تانية. طيب الدراجز, كلنا عارفين ان الدراجز ممكن تأثر. بيتا بلوكرز والخناقه مع بتوع الكارديولوجي على البيتا بلوكرز, وهو دلوقتي طلعوا سيلكتيف, ما بقاش توتال, يعني بقى في سيلكتيف ممكن نتغاضى عنه لو البيتا بلوكر اساسي عند بتاع الكارديولوجي. انا مش هبوظ له برده شغله, لازم ابقى فليكسبل شويه في الموضوع ده.
الانجيوتنسين كونفرتنج انزيم والاس اتش جروب اللي بتعمل شرقه ماشي الاسبرين وما بقاش الاسبرين بس بقى الاسبرين ما عملتش حاجه ارجع الاسبرين على مش مهم الاسبرين والايه والنون ستيرويدلز معروف الاسبرين والنون ستيرويدلز وده ثرو الايه الاراكيدونيك اسيد اللي هو بينزل ثرو كاسكيد مع اليوكوتراينز والكوكس ميكانيزم وفي الاخر يا اما يدي بروستاجلاندين اي برونكو دايليتور يا بروستاجلاندين اف 2 الفا لما بتدي الاسبرين يخش على الاف 2 الفا ويعمل لك ايه سبازم. طيب في حاجات تانية في ريسك فاكتور تانية الراينايتس والفوليبس والحاجات ده هي برضو بتنزل سيكريشنز والجي اي تي ريفلكس كلنا عندنا جي اي تي ريفلكس مفيش واحد مصري اصوله مصرية ابوه مصري وامه مصري وما عندهوش جي اي تي ريفلكس كلنا بنحب الاكل بنحب الفول الزيت الحار والفلافل والبدنجان المقلي والبتاع وكلنا نيجي بالليل نروح دبنا وداخلين نلاقي بقى بالليل واحنا نايمين ايه دي اسمها العلمي جيرد جاسترو اوسوفاجيال ريفلكس سيندروم دي بتعمل ايه بتعمل ازمه وبتعمل ايه بتعمل كف ازاي يا اما دروبلكس وكيميكال نيمونايتس يا اما ريفلكس ان اوسوفيكاس لازق في الايه لازق في التراكي وتدي طبعا تريتمنت اوف ذا ريفلكس عشان تعالج ذس ازمه اند ذس ويز اند ذس كف قلنا السايكولوجيكال وقلنا الادفيرس طيب وات اباوت مينيمم ريكويرمنتس فور اكوريت دايجنوزيس اوف سيفير ازمه assessment of the factors that contribute to poor control of asthma as well as possible associated disease يبقى قبل ما تقول ده عنده سيفير ازمه لازم تشوف عنده جيرد عنده ساينوسايتس عنده associated sinusitis تعالج الكلام ده الاول evaluation of adherence to the prescribed treatment ما ينفعش تديله حاجه فور سيفير ازمه وهو الراجل مش ماشي على العلاج مظبوط اتاكد الاول ماشي على العلاج مظبوط وايه السبب انه مش ماشي على العلاج checking that inhalation technique is performed correctly لازم نتاكد ان البخاخه بياخدها صح في بخاخات كده وفي بخاخات كده وفي بخاخات كده اذا انت ما علمتوش يبقى انت غلطان صحيح في 50,000 واحد بيتخانقوا بره عشان يخشوا العياده الزحمه بتاعتك بس من حق العيان عليك اللي دافع كشف ان انت تعلمه ازاي زي زمان كان يقولك البنات ما نعلمهاش بتلاقيها سبراي بخه كده وبخه كده مش عارفه تاخدها ببقها هي فاكراها سبراي محدش علمها انت الغلطان مش هي اللي غلطان identification of the possible aggravating factors or triggers of exacerbation exposure to environmental and occupational allergies bronchoconstrictive medications حاجات اللي احنا ايه قلناها or other non-steroidals, exposure to toxic or contaminants, infectious agent. لازم الحاجات دي كلها نبعد واحد بيقلي فلافل كل يوم وبياخد الدواء تعبان. طب ابعدوا عن الفلافل الأول قبل ما تديله anti-IgE ولا anti-leukotriene. ابعدوا عن الفلافل. Identification of the possible comorbidities, like the rhinosinusal disease with or without polyps, the GI reflux, sleep apnea, obesity, vocal cord dysfunction, زي الكيس اللي احنا قلناها امبارح كانت عاملة زي الأزمة وطالع انها vocal cord dysfunction, psychological disorders, كل الحاجات دي. طيب, what about the recommended markers for monitoring patients with severe asthma? How to monitor the patient. Number of exacerbation. الواحد بيجي له exacerbation. One exacerbation. تدخله المستشفى أو two exacerbation. ده راجل سيفير. Spirometry. الـ FEV1 واطية. ده راجل سيفير. Adherence to the treatment ولا لا. How to monitor. ممكن بالنيتريك أوكسيد. Questionnaires كتيرة. أكلك questionnaire والسان جورجز questionnaire. الإزوفينيا في البلد زي ما أستاذنا الأستاذ دكتور عادل الخطاب كان بيقول في COPD كار في الأزمة. When the eosinophils in the blood or sputum. Immunoglobulin ETS وتلاقيه عالي. كل الحاجات دي are monitors for severe asthma. في الجينا guidelines عارفين طبعا كلنا بنبدأ step 1 و 2 و up و down و ICS و لابا والدنيا وابتدوا يدخلوا التايوتروبيوم وابتدى بدل ما يبقى شورت اكتنج بيجي اجونست ابتدى يبقى فيه لو دوز اي سي اس فورميترول كل ده العيان ما بيتحسنش رحنا دخلينه على ستيب 5 يا اما تديله بقى كورتيزون يا اما تشوف الحاجات الجديده الانتر ليوكون 5 او الانتي اي جي اي موجود في الجايد لاينز و بيستعمل وفي الخارج بيستعمل اكتر من مصر عشان في احنا عارفين
كل حاجة جديدة بيبقى لها بيتنسي وسعرها أغلى من الحاجة العادية. احنا دلوقتي عندنا حاجات للبالمونري هايبرتنشن ب 23000 جنيه و 24000 جنيه في الشهر، وحاجات للانترستيشال فايبروزيز ب 30000 جنيه و 40000 جنيه في الشهر، صح؟ احنا عندنا بقى هنا الزولير ب 2700 جنيه في الشهر اد اون ثيرابي للعيان اللي انا ممكن نديله، اللي هو بعيد عن كل الحاجات اللي قلناها، نستبعد كل حاجة قلناها، بياخد العلاج صح وبياخده مظبوط والبخاخة مظبوط وما عندوش سيناسيتس وما عندوش جرد وما عندوش كل حاجة، وخد كل العلاج بتاعك وبعدين فاضل له حاجة ما بيتحسنش. انت عايز العيان يخش ياخدك بالحضن مش يديك بالبوكس، ناخده بالحضن نديله الانتي اي جي اي. بره بيستعمل اكتر من مصر ليه؟ عشان هم احسن مننا؟ لا، عندهم انشورنس، دكتور بيكتب وانشورنس بيدفع، احنا هنا عيني بندفع من دم قلبنا. في بعض الهيئات البترول والجيش والشرطه شغال فيها جميل جدا، ان الهيئات دي بتدفع لهم، اللي له انشورنس تبع شركه ولا تبع بتاع بياخده عادي، اللي بيدفع من جيبه هو ده اللي عيني بيبقى محروق. لكن زي ما قلنا كل حاجه بتنزل غاليه وبتقل، كان داخل كان نازل في اول ما نزل بثلاثه بقى ب2700، ممكن بعد كده يقل اكتر، بس مش هنقول لا العلم ما يتقدمش علشان الحاجه غاليه. ما الحاجه غاليه لان بيتصرف عليها في الانفستيجيشن مليارات مش ملايين، مليارات، فلازم الشركه تاخد حقها والمساهمين ياخدوا حقهم، والا العلم عمره ما هيتقدم. وشويه شويه الحاجه بترخص ونقدر نديها، زي الفيروس سي والسفالدي اللي هو $100,000 في امريكا، واحنا عندنا العيان بياخده ببلاش عن طريق وزاره الصحه، ولو هياخده بالفلوس من الصيدليه بياخده ب 8000 جنيه. وفي امريكا ب 100 اقل من 8000 دلوقتي، كمان اقل، دكتور احمد الجزار بيقول لي اقل، انا معلوماتي قديمه انا اسف. في امريكا ب 100,000 جنيه وما عالجوش العدد اللي احنا عالجناه. وحاجه جميله جدا بتاع الفيروس سي ده، ما تروح تخش عنبر الحميات تلاقيهم متلقحين بطنهم قد كده وبيموتوا، انت انقذت حياته. دي حاجه رهيبه جدا وحاجه جميله جدا. يعني الانسباير ستادي، في الانسباير ستادي اتيتيودز اند اكشن اوف 3415 فيزيشن ريكروتد ادلتس اكثر من 16 سنه كان بياخدوا اي سي اس او اي سي اس لافا. دي كوندكتد ستراكشر ريفيوز في 11 كونتري. اسيست ايه بقى؟ الميديكال يوز والازمه كنترول والابيليتي البيشنت ابيليتي تو ريكوجنايز اند سيلف مانج ورنج ازمه، وبيشوفوا البريستار ريجوكال مينتنس ثيرابي وذ اي سي اس او اي سي اس لافا. 30% كانوا اي سي اس، 70% اي سي اس لابا، 61% كان فيكسد كومباينيشن، و9% بس كانوا ايه سيبريت انهيلر. لقوا ايه؟ لقوا ان رغم ده كله 74% اوف ذا بيشنت اخذوا ريسكو ميديكيشن، يعني مش متظبطين، ما بياخدوا ريسكو ميديكيشن بيلعب بيه، بياخدوا عشان هو حاسس انه تعبان. نون 26% بس. واحد لف تو باف بير دي 38%، من 3 ل 4 باف بير دي 21%، 5 ل 8 باف بير دي 11%، 9 بافس بير دي يعني كل ساعه بياخد باف 5%، عدد طبعا يعني كبير. اند ديسبايت ذس كان في ويل كنترول 28%، وال 72% التانيين they are not well controlled على اي سي اس لاب، على اي سي اس لاب they are not well controlled. منهم 51% uncontrolled و 21% not well controlled. inflammatory reactions طبعا ال IgE play a role major role فيها. ال IgE في ال inflammatory reaction عامل زي الأستاذ دكتور طارق صفوت في البرونكولوجي، هو داخل اهو انت زي ال IgE يا باشا، يعني فاكتور مهم جدا، زي ما جبنا انتي اي جي اي هنجيب انتي طارق صفوت. بس دي بقى عايزة ابحاث لمدة 50 سنة وصرف 30 مليار دولار عشان نعرف نجيب واحد زي طارق صفوت. فوق بقى نبقى نتفرج من فوق احنا مع بعض بقى. So IgE plays a crucial role among the pathogenic mechanism that lead to asthma, which goes beyond the activity in bronchoconstriction induced by the allergic exposure. بيخش الدندريتك سيل الالرجن، يجي ال IgE يعمل ايه cascades of reaction مش هندوخه بيها، وفي الاخر mediators. كلكم عارفين هذا الايه الكلام. Now
هو اي جي اي بس. ايه الحاجات اللي موجوده في السوق؟ An objective assessment of therapeutic compliance must be made before starting treatment with monoclonal antibodies. الأوماليزوماب have been shown to be effective in severe allergic asthma with IgE between 30 to 1500. لا أكتر مش هيشتغل وأقل مش هيشتغل. في حاجة اسمها ميبوليزوماب وفي حاجة اسمها ريسليزوماب، دول أنتي آي إل بيشتغلوا through certain mechanism. أنا اختصرت الحتة دي عشان ما تبقاش تقيلة، إن في بيولوجيكال ماركرز دلوقتي أو أنتي آي إل هتنزل زي الزوليت، طبعا هتبقى غالية بس دول أورال وبرضو بيشتغلوا أنتي آي إل 5 وحيبقوا موجودين في السوق عشان يبقوا ضد السيفير أزمة. They have proven effective in patients with severe asthma with eosinophilic phenotype. إيزينوفيليا دلوقتي عاملة خبلان للناس سواء في الأزمة أو في السي أو بي دي اللي علت، عشان زي ما الدكتور عادل قال ما في إيزينوفيليا هتدي تريبل ثيرابي والآي سي إس، هنا برضو ما في إيزينوفيليا يقدر البيولوجيكال تشتغل. So the Biplozumab, which is an anti-IL-5, has been shown to be effective in severe uncontrolled asthma with a eosinophil value 300 in peripheral blood last year أو 150 ساعة الـA prescription. والشغل حلو قوي لو الإيزينوفيز أكتر من 500. الريزليزوماب نفس الحكاية، effective في السيفير uncontrolled asthma لما يبقى الإيزينوفيز أكتر من 400، والكلام ده كان في several studies. ولما طبعا يقربوا ينزلوا هنتكلم عليهم أكتر وحنسمع عنهم أكتر. Now, what about the clinical benefits of blocking IgE in adults? Control symptoms. أنا جالي واحد ليبي أول ما نزل البتاع ده وديته من 6-7 سنين، ما كانش بيتجوز، عنده 35 سنة وعنده شركة مقاولات، وما مشى على الزولير جالي بعديها بست شهور قال أنا خطبت واتجوزت وخلف والمدام حامل، ما لحقش مدام حامل. ده من اوائل الناس اللي انا اديتهم، ويمكن كان اياميها الدكتور مش عارف مين ونزلها على النت وعمل بيها حكايه، بس ده خلاني من الحاجات اللي انا اقتنع بالاي جي اي ان انا دي الراجل ده بالذات ما جاليش تاني، يعني يا مات يا خف. ايوه. It improved the quality of life. It reduces hospitalization. لما واحد يخش المستشفى من الناس اللي بتوع السيفير أزمة دول 3-4 مرات في السنة هيدفع المرة كام؟ 30,000 جنيه، 20,000 جنيه، 15,000 جنيه. Avoid the adverse effect of treatment، ياخد أورال كورتيزون وينفخ. Prevent the exacerbations، minimize the gradual loss of lung function على مدى السنين. Prevent the remodeling على مدى السرير. يبقى في benefits كثيرة جدا من هذا الدراج اللي احنا بنديه برضو with precaution، وما ندوش الا في step 5، ولازم يبقى skin tint positive، ولازم يبقى ما عندوش rhinitis او controlled ومش اللي هي السبب في السيفير، والعالج الجرد و و و و لما نلاقي خلاص هو ده الانديكيشن يبقى لازم نديه. واحنا هنا في مصر بنتحايل، ممكن نديه ساعات seasonal، بنقول ندي 6 شهور ونشوف، نديه شهر الشهور اللي هي العيانين بيزيدوا فيها زي اليومين دول بحيث نقلل بس شويه الكوست للعيان. So what if what effect does IgE blocking have on inflammation and remodeling? It has an inflammatory effect which reduces the capacity of dendritic cells and B cells for antigen presentation and reduces the activation of the effector cells. بيخش الIgE يتحد مع الانتي اي جي، يتحد مع الاي جي اي وما يخلوش يركب على الريسبتورز هاي افينيتي والافينيتي اسيتورز اللي هو الابسيلون 1 ابسيلون 2 على المسلز فما تفرقعش، يعمل بلوك. وده هيعمل لنا ايه؟ هيعمل بلوك لكل السلسله بتاعه الانفلاميش. يبقى انا اخد انتي اي جي اي يجي على الاي جي يمسك فيه ما يروحش المسلز على الريسبتورز دول، ما تفرقعش المسلز، ما تطلعش اليوكوتراينز والباف والبتاع ده، ما يروحش على الاير ويز ويعمل ايه السكريشن البرونكوس كاب والكلام ده. طب وهل الكلام ده بيرمننت؟ لا، للاسف الجسم بيطلع كل شويه اي جي اي، يبقى انا لازم ادي حقنه كل شهر عشان الاي جي اي اللي يطلع امسكه. ناو الأوماليزوماب for treating severe allergic asthma، خلاص فاضل لي 2 سلايز، is a monoclonal antibody that binds to IgE. It's authorized for marketing as add-on therapy to improve control of asthma. Add-on يعني ما تديلهوش لوحده، ممكن تقلل الأدوية بس لا، يعني هو زيادة على الأدوية اللي أنت بتديها.
To improve control of asthma in adults and adolescents aged 12 years and over, دول اللي هم الادلتس والشيلدرن من 6 ل 11. في الاول لما نزل ما كناش بندي لاقل من 11 سنه، دلوقتي خلاص الترايلز بيقول لك ادي. في السيفير بيرزيستنت الرجيك ازما هو هاز بوزيتيف سكين تيست نمره 1 او بيرينيال الرجي تيست ريديوس لانج فانكشن نمره 2 frequent daytime symptoms and night symptom awakenings يعني uncontrolled و multiple documented severe exacerbation despite daily high dose corticosteroids plus long acting يعني بياخد high dose corticosteroids او oral corticosteroids وبرضو مش متزبط يعني step 5 ده اللي تدي فيه الايه الاوماليزوماب. When to think اوماليزوماب when the total serum IgE من 30 ل 1500، لما تعمل ستين تيست وتلاقيه بوزيتيف، لما يبقى فيه ريديوسد لانج فانكشن، لما يبقى فيه فريكوينت داي تايم ونايت تايم سيمبتومز ديسبايت تريتمنت، ما يبقى فيه مالتيبل دوكيومنتد سيفير ازما اكسسربيشن ديسبايت انه بياخد اقصى دواء، لما يبقى فيه اذر اليرجيك ديزيزز لازم تشوف بقى هعالج الاول السينوسايتس والحاجات دي قبل ما تدي ادهرنس تو ذا انهيلد medications. ما تديهوش وهو الراجل مش بياخد علاجه، انت مديله مثلا فوراديل ميفلونايد يمشي عليهم وهو ما بياخدهمش، طب ويجي يقول لك انا عن كنترول الغد بقى الزولير، لا امشي على الفوراديل ميفلونايد الاول ريجولر وبعدين ابقى خد الايه الزولير. طيب the persistency of response to omalizumab can be predicted using the physician's JT assessment يعني the global evaluation of treatment effectiveness. لما الريسبونس بيبدا بعد 16 اسبوع ما حدش هيدي الزولير ويتوقع انه هيبدا بسرعه، بعد 16 ويك يبتدي. كان 190 واحد ريسبونسيف من عدد اهو 272 بيشنت، عند ويك 32 قال له شويه بقى 171. النون ريسبوندرز كان 71 بس على ويك 32 قال له، ففي ناس دخلت في الريسبوندرز. فكده كده هو مفيد جدا، والبيشنتس على الاقل 70% من السيفير بيشنت اللي انت مش عارف تعمل لهم حاجه دي ريسبونس تو ذا اوماليزوماب. اولسو ات ريدوس ذا ريت اوف اكسسربيشن. مليون ستادي اتعمل للاكسسربيشن فيرسس كنترول، دول سبعه ستاديز قلل الاكسسربيشن 43%. سيفير اكسسربيشن وسيفير ازمة ضد اجينست بلاسيبو قللها 50%. اكسسربيشن مودريت اند سيفير ازمة فيرسس بلاسيبو مش بس السيفير قلل 58%. اكسسربيشنز ان ريسبونسز فيرسس ذا بيزك ستاندرد اوف كير نزل 64%. كل الترايلز اللي اتعملت ورت انه الزولير بيقلل الاكزربيشن ويحسن كواليتي اوف لايف ويحسن السيمتومز. عيب الوحيد السعر بتاعه، لكن لما البيشنت يبقى تعبان جدا وهيموت ومش عارف يعمل ايه وحياته ميزربلي، يبقى الفلوس ساعتها ما اعتقدش انها يعني هتقف حائل ضد الكلام. ثانك يو فيري ماتش. Thank you so much Professor Sam Gouda على this illustrative talk. دايما كده ستار يا دكتور سام، وربنا ان شاء الله ما يحرمناش منك حبيبي. لا وانت طارق، اذا كان في اسئله اتفضل دكتور. دكتور عصام اتفضل. دكتور عصام سنوسي دكتور عصام جودة، واحنا على فكره زملاء تكتب في الكليه. والاستاذ الدكتور النابغه حبيبنا الاستاذ الدكتور مجدي بريان، اكبر راس في اسكندريه، لما بيقول الكلمه ما حدش يتنيها، اللي يتنيها نكسر ايده. شكرا جزيلا دكتور عصام على المحاضره الرائعه دي، حقيقه مفيده وجميله وزي الفل. انا بس كنت ليها يعني هو تعقيب وسؤال في نفس الوقت. يعني هو ان جنرال الرور مينو ثيرابي محطوط في ستيب 5 في الجينا جايد لاينز. What is the role of immunotherapy other than immunoglobulin, other than IG blocking? أنا بتكلم على desensitization والحاجات دي. desensitization. مش بتكلم على الأموزلابو. إيه الرول بتاعها؟ السؤال ده معلش بتكلم بصراحة محرج شوية يعني. يعني هل هي to start with ولا دي تيجي في step 5؟ وهل هي بتعمل فعلا permanent relief؟ معلش أنا عارف دخلت في في بحر التعابين. في بحر فاحنا بنروح على راجل نجاوب على السؤال ده معلش يعني. فانا هكون عايزين فيرم جايد لاينز يعني. في ناس عندها اعتقاد عشان انا بشوط اصلي في عنقان واحد دبلوماسي. عارف ان السؤال محرج شويه. انا بشوط. لا مش محرج ولا حاجه. هو دكتور عصام سلوس بعد اذن دكتور عصام جوده ذيس ثينج يعني احنا عارفين كويس قوي اللي احنا كنا ابتدينا من الاول ندي 4 مانثز لو جاب نتيجه من كامل 6 مانثز.
وبعدين بعد كده اتلغى الكلام ده تماما، ده اول ما نزل الزولير، وبعدين اتلغى وبعدين قلنا فور لايف. انما دلوقتي this is a matter under research now، في الوقت الحالي اللي احنا فيه under research، وعلى حسب معلوماتي اخر حاجه في 2018 انه بيدوا فور 1 يير 1 يير، وبعدين لو في جود ريسبونس بيقللوا الهاف ذا دوز فور ذا نيكست يير، وبعدين بعد كده بيقللوه بيقللوا تاني او يشيلوه خالص. هو بيسال عن ديسنسيتايزيشن، ايه الرول ديز ريجاردينج ذا رول اوف ديسنسيتايزيشن دي، حضرتك تجاوب عليها. اه دي اللي بتتعقد، لانه ده سؤال محرج الحقيقه. ده مش سؤال محرج، ده اشوف على طول، بس ما فيش وقت وفي شيء اتقدم فبكره بره بقى هنتكلم في الكلام. دكتور مجدي بيه ما بتديش نتيجه مع احترامي لل ولا بتدي نتيجه ولا نيله، وبعدين ده ضحك على الدقون وسرقه. تو ماتش ماركتنج للموضوع ده. السليت بيستعمل لو انت عندك مونو انتيجينستي، واخد بالك؟ لكنك انت النهارده كل العيانين اللي احنا بنشوفهم معظمهم عندهم برونكال هايبر اكتيفيتي لمالتي مالتي مالتي فاكتوريال. فانت النهارده عشان اعمل لواحد ديسنسيتايزيشن وايميونو ثيرابي على الحاجات اللي بنشوفها ثلاث اربع حاجات، انا شايف ان دي اتس ماني ميكينج، واتس انا شايف اتس ان ايثيكال، مع احترامي للناس اللي بيعملوا الحاجات دي. موضوع السليت اللي هو السابلينجوال ايميونو ثيرابي لازم كمان يبقى البالمري فانكشنز بتاعتي والاف اي في 1 اكتر من 70%، ويبقى عندي كونسبت معين. الراجل ده انا مثلا بيشتغل في مكان معين، مكان المعين ده عامل له اوكيبيشنال اسما، في الحاله دي افكر اعمل له ديسنسيتيشن للحاله دي ان ده اكل عيشه. بس يبقى عندك فعلا داتا وسترونج داتا ان البني ادم ده عنده حساسيه للحاجه الفلانيه، والحاجه الفلانيه دي مش قادر يتجنبها. افكر في الموضوع ده. لكن موضوع ان انا كل واحد ادخله وادخل اعمل لهم سكين تيستينج واقول اصل عندك ثلاث اربع حاجات وما اعرفش ايه ده، اتس نوت نايس حقيقي. مش عارف دكتور مجدي ابو ريم مش عارف يعني، عشان ما حدش يزعل مني، بس الاول ارد على عصام وبعدين كومنت بسيط على الحاجه هنا. يعني the very honest truth is lost between pseudo allergists و very tough pulmonologists. لا شك ان لو واحد عنده يعني one specific allergy to one specific antigen وعمل ال proper process of hypo or desensitization he can get some benefit. المشكلة ان ما فيش standardization للدوزس، ان الديوريشن طويل من 3 لـ 5 سنين، وان العيان ممكن يديفلوب نيو اليرجيز وهو بياخد السنسيتايزيشن. الحاجه الثانيه كمان انه ما ينفعش يستغنى عن الكونفنشنال انتي اليرجي ميديكيشنز وهو بيعمل الديسنسيتايزيشن، الى جانب بقى اللاك اوف يعني بروبر importation and the storage of the materials and repeated throwing and the freezing. يعني هناك محاذير كثيرة جدا جدا عليها، لكن لو اتعمل properly in when it is indicated بيستفيدوا منه بعض الناس. يعني ما هوش 100% obsolete، وما هوش beneficial زي ما حضرتك بتقول in a large population of patients، وبالتالي له ما له عليه ما عليه. ده بالنسبة للجزء بتاع عصام عشان بس ننهي البتاع. ولو اكيد في بريكوشنز كتيره لازم تتعمل، وهو في جزء كواكينج وفي جزء كبير يعني تجاره ملهاش لازمه. هنرجع بس لموضوعنا عشان ستيب 5 البيولوجكس بما فيهم الانتي اي جي اي له رول على العيانين اللي هم خدوا الاتموست دوز اوف اي سي اس اند لابا واللترا الانتي ليكوترينز وخدوا كل حاجه ومش بيستجيبوا، مع اعتبار زي ما قال برضو الدكتور عصام ان الادهرنس والاستعمال بتاع الحاجه كويس وما فيش كوموربيديز. لكن تبقى نقطه واحده مهمه جدا جدا وانا مصمم عليها، مش عشان طارق وعماد ومجدي يعني بتوع المناظير وكده، لا، لو العيان ده ريمودلر مش هيستفيد من الانتي اي جي اي مانجمنت. لازم اعرف الاول هل العيان ده عنده اير واي فايبروزس وريمودلر
مش هياخد مش هينفع له اي حاجه من الكرنت فارماسوتيكال دراجز اللي موجوده بما فيها البيولوجيكالز. ده يحتاج ثيرموبلاستي. لو العين ده ما هوش ريمودلر يبقى هيستفيد جدا جدا من الانتي اي جي اي او الانتي اي ال 5 او البيولوجيكالز اللي جايه في البتاع. يبقى لازم طارق وعماد او مجدي في اسكندريه يعني او اي حد تاني يعمل برونكوسكوبي وياخد بايوبسي لازم، الا لو عندك بايوماركر للريمودلينج يعني يعتمد عليه. ولغايه دلوقتي الحقيقه لسه ما فيش. الريمودلينج از ا هيستوباثولوجيك ايدنتيفيكيشن اوف فيكسد اير واي اوبستراكشن. لو ده موجود مش هينفعه حاجه ابدا من الافيلابل كرنت تريتمنتس. حتى لو اتقال ان الانتي اي جي اي لما بيتعطى له انتي ريمودلينج افكت، يعني بيمنع ممكن يمنع الاكسسيف انفلاميشن اللي تؤدي الى ريمودلينج بعد كده، لكن الاوريدي بريزنت ريمودلينج هتعمل فيه ايه؟ ولا الانتي اي جي اي هينفع ولا اي حاجه هتنفع. عشان كده احنا عايزين نخش في النص ما بين الهاند رايتنج بتاعه البريسكريبشن وبين اليوتيليتي بتاعته. شكرا. الف شكر طبعا استاذ الدكتور عصام. هو في تو كومنتس بسيطه. استاذنا الاستاذ الدكتور مجدي اتكلم عن السيفير اوبستراكشن اللي هم عندهم ريمودلينج ولازم يعملهم برونكوسكوب. طبعا مش كل المنطقه فيها الفاسيلتيز دي. هو ممكن قوي البيشنت هو ان ريسبونس وعنده سيفير اوبستراكشن، ده نوت ريسبونس للتريتمنت، ده يبقى كفايه. لانه في الناس اللي هم انت بتدي له العلاج وفي ادرنس للتريتمنت وبتدي له اللابا والاي سي اس ومع ذلك نوت ريسبونس وبيجي لك دايما باكزربيشنز وبتعالجه، ده اعتقد انه انف في بعض المناطق اللي ما فيهاش الفاسيلتيز بتاعه البرونكوسكوب. في نقطه تانية الاستاذ دكتور عصام بيتكلم على موضوع الزولير في، طبعا هو اكيد في ريزيستنت ازمه وكل حاجه ولازم ندور سيرش اباوت كوموربيديتيز، انما هو في حاجه هنا اتكتبت ان هو الاي جي اي الحقيقه فيه وايد فاريشن قوي. هل تفرق العيان اللي عنده 1500 سي سي او اسمه اي انترناشونال يونت اللي هو 1500 وواحد تاني 30؟ يعني فعلا اللي انا شفته في البارامتر وايد رينج قوي. هل تفرق ان واحد ب 30 وريزيستنت واحد 30 وريزيستنس واحد تاني 1500؟ الحقيقه فعلا اتفضل. هو طبعا احنا يعني الشرط اللي محطوط بتاع الاليفيتد سيرم اي جي اي ليفل ده شرط محترم جدا، بس ما هوش فاليد في كل الحالات، لان في بعض حالات من الاكسترنسك اليرجيك ازمة ديفينتلي وسكين تيست بوزيتيف وكل حاجة عنده لوكال برودكشن اوف اي جي اي راذر ذان سيستميك برودكشن اوف اي جي اي، وده يستحق ان ياخد الزولير مهما كان السيرم اي جي اي بتاعه قليل. فالسيرم اي جي اي يعني مهم، لكن مش معنى انه قليل ان ده اجينست انه ياخد زولير، لا بياخد واحنا ادينا وفي ناس اتحسن. انا عايز اقول حاجه بس يا دكتور مجدي دكتور عصام، احنا ما نكتبش الزولير غير لما اتاكد ان العيان كان ريلي كومبلاينت ان هيز ميديكيشن. واللي احنا بنشوفه وانا بشوفها ساعات في بريسكريبشنز كتيره انه بيتكتب زولير والعين he wasn't compliant on the medication. فهو انا ارجو من اللي هيكتبوه راجع الاول did he receive the proper lama ICS، هل هو العين ده فعلا reluctant ولا بياخد الادويه ولا ما بياخدهاش، يقول لك انا باخد الادويه وهو actually he doesn't take it، هل هي عشان very expensive كمان. فبليز تشيك البوينت الاول انه هو he should be compliant on his treatment وبعدين نفكر نكتب الزولير. اجوتوا خدوا بالكم برضو ان اللي بيحتاجوا الزولير، احنا بنتكلم على acute life threatening او severe asthma، بنتكلم على كان less than 5% to my knowledge. لو انا النهارده عملت proper adjustment واقوله you have to be compliant on medication مش هيخش في السيفير acute attacks اللي تحتاج للقصه دي. شكرا، الف الف شكر. حتى طبعا شكرا دكتور عصام. And and now let's call for the Sandoz symposium.
ما تجيب الثاني. Let's go for Sandoz Symposium, the pharmaceutical symposium by Sandoz. And let's start by Professor Dr. Tariq Safwat. And he's going to talk about KAUS and AKUS. Is it KAUS or AKUS? KAUS. C-A-O-S. Or ACOS. Okay. شنو سندروم؟ Okay أبي. مش عايزين نغشش. Okay. شنو سندروم؟ هنلاقي ترانسليشن بقى من الدكتور طارق صوفي. تفضل دكتور طارق. ميرسي. أنا بعتذر أول من الساعة 5 وأنتوا لسه موجودين وبشكركم للتواجد ده وكل سنة وأنتم طيبين. احنا دي اخر تو توكس انا والدكتور عصام. الاسمى السي او بي دي او ايكو كي وما بقتش سيلو الاس منها. دي الحاجات هتكلم فيها بسرعه. انا بجونا توك كويكلي شويه عشان فور ذا سيك اوف تايم. الابديتس في السي او بي دي, ابديتس في الاسمى, ايكو كي, ديفرنشال دايجنوزس, ريكومنديشنز. اللي عايز اقوله هنا لما هنيجي نشوف ان هو اتغير الجولد فيشن في 2017, وبعدين حقيقي لما بشوف الديفينيشن انا ما اعرفش يعني برضو هل هو اللوبينج بتاع الجولد او بتاع الجينا ان هو بيلعبوا في الكلمات, يعني مثلا يشيلوا في 2016 الانفلاميشن وبعدين يحطوا الكلام الانجليزي due to airway or alveolar abnormalities usually caused by significant exposure to noxious particles or gases. يعني لعب في الكلام وشالوا كلمة inflammation. مش عارف يعني هي بتبقى في حاجات ساعات بتبقى confusing في الـ في الـ في الـ في الجايدلاينز, والجايدلاينز مش ولا هي إنجيل ولا هو قرآن. يعني لما نيجي نشوف هنا في ال definition أو دلوقتي how to categorize ويعملوا group A B C and D, اتغيرت خالص في الـ في الـ الموضوع. نلاقي ان لو كان واحد عنده ال FEV1 بتاعته less than 50% وعنده exacerbations او عنده الكات وال MMC اللي هو ال MMRC اكتر من 2, بيتحط على طول في جروب. لو 2016 تلاقوه في دي, هنا هنلاقي انك انت لو هو عنده حتى 30% ال FEV1 بتاعته بيتحط في جروب بي. فالبيشنت وذ FEV1 less than 30% with zero exacerbation يتحط في البي. ففي اتغيرت حقيقي التيبل. والكويشن هنا is one spirometry measurement enough to confirm the diagnosis of COPD. الكلام الجديد دلوقتي في الجولد 2018 اللي هنا الشارت الموجوده دي او التيبل الموجود هنا في الحته دي, اف اي في 1 اف في تي شود بي ريبيتد اون سيبريت اوكيجنز اف ذا فاليو فولز بتوين 0.6 اند 0.8 ديو تو بايولوجيكال فاريشن. ده الجديد فيها. وبرده النيو هنا الاكسسربيشن ريت فيري جريتلي بتوين بيشنتس ات از ان اسوشيتد وذ جول سبايرومتري جريدنج سيستم. ما بقوش يحطوا في الكاتيجورايزيشن بتاعتهم والجروبس الحتة اللي هي البالمري فانكشن عشان يسهلوا الموضوع. We recently talk a lot about اللي هي ال long acting bronchodilator مع اللابالاما انهم يتحطوا مع بعض اللي هي dual bronchodilation. وكلنا عارفين طبعا ان اللاما it prevents muscle constriction, اللابا it promotes muscle relaxation, و COPD is characterized by persistent. إن هو طبعا ال COPD أكتر it's a vagal tone, ف it's characterized by persistent airflow limitation in the lungs. و dual bronchodilation طبعا هتدي a better added bronchodilation effect. نيجي برضو هنا ال pharmacological management of stable COPD, موضوع combination of bronchodilators الجديد برضو نركز في الحتة التحتانية دي.
ان لابا لابا كومباينيشن have the greatest improvement in quality of life, فبيشو its quality of life compared to placebo, or its individual components in patients with the highest baseline symptom burden. وبعدين حطوا كمان الفيكس تريبل ثيرابي لابا لاما لابا لاما انا اسف هنا في غلطه لابا لاما اي سي اس هاف كلينيكال بينيفيتس كومبيرد تو ترايتروبيوم ان سيمتوماتيك بيشنتس و اف اي في 1 اقل من 50% ان لابا اي سي اس ان بيشنتس فالتريبل كومباينيشن ده ريكومندد في الحالات اللي هي الاف اي في 1 ليس ذان 50% وفي فريكوينت اكسربيشنز. نيجي بقى في الانهيلد كورتيكوستيرويدز حطوا برضو نركز على الجولد 2017 ان اللابا اي سي اس از مور افكتيف ذان ذا مونوثيرابي. وبعدين راح حاطين البولت الثانيه تريبل ثيرابي لابا لاما لابا اي سي اس از ايفن بيتر. وبعدين حطوا بقى الثالث بولت ان ريجولر تريتمنت وذ اي سي اس انكريز ذا ريسك اوف نمونيا اسبيشلي ان ذوز وذ سيفير سي او بي دي. ومش عمالين تو ريز السي او بي دي نمونيا في الـ ICS اللي احنا حقيقة انا in my practice ما شفتهاش. يعني هو ممكن يكون جاله infection بتاع يعني ياما بندي للـ COPDers والـ asthmatics بنديهم ICS لكن هما دي اتحطت في من ضمن البروتوكول بتاعهم او في الـ guideline بتاعهم. نيجي برضو في السلايد ده حطوا اللي هو بالنسبة للفوسفودايسيت PDE4 inhibitors قالوا في 2018 ان there is a beneficial effect of roflumilast is greater in patients with a prior history of hospitalization for acute exacerbation. يعني عيان بيخش في acute exacerbation نقدر نديله roflumilast as an add-on therapy مع بقية الأدوية. التابل ده مش هنضيع وقتنا فيه لكن هو أي واحد فيكم يعني هم بينصحوا ان احنا ندي لاما لابا من أول جروب بي لكن هنا نركز في الحته دي ان اي واحد عنده اكسسربيشن هندي تريبل كومباينيشن. يعني تو ميك ذا ستوري شورت سي او بي دي لابا لاما على طول. احنا ما بنشوفش فما اعتقدش اي حد في عيادته بيشوف جروب ايه ما بيجيلناش. احنا بنشوف اكتر دي حتى بيجي لك مش عارف يتنفس وفريكت اكسر. فهو اللي عايز اقوله الكلام كله على سي او بي دي جيف لابا لاما الديول برونكو دايلتيشن. He's a frequent exacerbator بيجيله أكتر من مرتين في السنة احتاج يخش مستشفى يبقى بنزود الICS. الريهاب بروجرام دي نقطة مهمة جدا اتحطت في الموضوع. هل احنا الريهاب بروجرام ما يتعملش غير في مستشفى؟ لا هنا اللي اتحط جديد برضو نركز على آخر حاجة في الجدول ده النيو. خلينا نركز في النيو ان اقدر اعلم العيان ان يعمل ريهاب بروجرام بتاعه في البيت مش محتاج انقله بس افهمه الاول يروح في يتعلم ايه هو الريهاب بروجرام بتاعه وابتدي امشيه على لونج تيرم مينتنس بالمر ريهابليتيشن ويتش كان سستين ذا بنفيتس اتشيفد مع الاذر ميديكيشنز اللي بياخدها. فدي ده واتس نيو اباوت النون فارماكولوجيكال مانجمنت. نخش في جينا 2017 definition of asthma heterogeneous it is a chronic airway inflammation في history of respiratory symptoms احنا عارفينها wheeze shortness of breath tightness cough it is a variable vary over time عيان يبقى كويس في يوم وليلة يخش في severe attack and it vary over time and in intensity together with variable expiratory airflow limitation. هل في any updates in the lung function assessment؟ قال لك ان في ان هي النيو هنا how often can we do the pulmonary function test we how often we can measure pulmonary function. طبعا lung function should be assessed at diagnosis في start of treatment وبعدين بنعيدها after 3 to 6 months وبعد كده بتبقى periodically يعني مش شرط كل سنة ممكن من سنة أو سنتين نعمل الـ pulmonary function to assess the functions of this patient. Is the current management ده سؤال بار is the current management of asthma ideal؟ نيجي الكلام اللي كان أعتقد دكتور عصام اتكلم فيه step 5 anti-IL-5 anti-IgE who can afford برضو ما احنا نحط هنا ده كل الأدوية اللي بنخدها دلوقتي
out of our pocket. العيان غلبان ازاي اقدر اكتب له انتي ال 5 وانتي انا قبل ما بكتب الاي جي انتي اي جي اي ما بكتبوش كتير لكن بيجي لي ساعات حالات فعلا ستيرويد ريزيستنت اسماتيك فيري باد بور كواليتي اوف لايف متاكد ان هو هيز ادوكيتد انف ان بياخد الادويه ببقى قلقان جدا انا بكتب له الزولير وبعدين السؤال اللي بقوله له هو بيفتكر العيان برضو لازم النقطه دي انا دايما بحب اقولها بيفتكر ان الزولير از كيورينج اسما الزولير doesn't cure asthma it controls asthma فلازم افهم المريض ان انا بقع في مشكله معاه هقول له انا هديك الزولير ممكن تتحسن عليه لو انت بعد 3 4 اشهر ما تحسنتش عليه هوقفه لك بس هبقى كلفتك البتاع بعمل زي معاك كونترات اقول له خد بالك لو هكتبه لك هياخد 3 4 طب ما تحسنتش عليه ضاع عليك الفلوس دي طب اتحسنت عليه وجالي هقول له ايه بقى هقول له كمل العلاج هيقدر يكمل العلاج ده طب دكتور عماد قال لك الاستراتيجي الجديده بتاعتهم ان مش عارف اول سنه كذا it is a difficult situation وفيها bargaining كتير مع العيان اقعد افهمه طبعا في step down from low dose ICS اللترا there is insufficient evidence for step down to as needed ICS والسبب لسه عليها الكلام في طبعا في شركه بيتكلموا في موضوع حاجات اللي هي ان you can use this on demand بس ICS والسبب او مع اي سي اس مع اللابا سايد افكتس اوف اورال كورتيكوستيرويدز كلنا لازم نعرفها ولازم برضو ابقى عارف موضوع الجماعه العيانين اللي هم ستيرويد ديبندنت اسماتكس وبنصح اي عيان اللي هو بيخش في ريكيرنت سيفير اتاكس اوف اسما ان اعمل له الاي سي تي اتش السيركاديان ريزم بتاعها واعمل له الكورتيزون بتاعه عشان اشوفه فعلا هو بقى الاي سي تي اتش بتاعه وقع والكورتيزون ليفل بتاعه وقع يبقى في الحاله دي هو فعلا العيان ده he is steroid dependent اسما يبقى ده هيمشي فور لايف اكوردنج للسيركاديان ريزم بتاعه السينو نيزل ديزيز از امبورتنت برضو لكن النيزل كورتيكوستيرويدز امبروف السينو نيزل سيمبتومز بس مش معناتها انها ده كنترول الاسما النقطه دي برضو مهمه ان احنا افتكر بس الكلام اللي كانوا لسه بيتكلموا كان اثاره دكتور عصام السنوسي السليت سابلينج الاميونو ثيرابي ادز از ان اوبشن لازم وي هاف تو ريممبر في الحته دي ان احنا قلنا عليها لو انا هدي الاميونو ثيرابي للعيان ان وي بروفايد جايدد سيلف مانجمنت ايديوكيشن وي تريت الموديفايل بالريسك فاكتورز يعني لو عنده ريسك وي هاف تو افويد ات وي ادفايز اباوت نون فارماكولوجيكال ثيرابيز اند ستراتيجيز We consider stepping up if uncontrolled symptoms. نبص بقى في الأحمر البولت اللي بالحمرة دي. Consider adding slit in adult house dust mite sensitive patients with allergic rhinitis who have exacerbations despite ICS treatment provided FEV1 is more than 70% predicted. We should the bullet اللي بعديها we should consider stepping down if symptoms controlled for 3 months plus low risk for exacerbation. Seizing ICS is not advised unless أنا personally لما بلاقي العيان ما عندوش غير seasonal allergy بديله بس الحاجات دي during the season اللي هو بيتعب فيه. Can both diseases COPD and asthma coexist اللي هي الايكو أو كيو ودي اتحطت في ال updated 2017 اللي هي الجينا جلوبال مع الجولد واسما اللي برضو بالنسبه للايكو اللي هو الاسما سي او بي دي اوفرلاب او العكس الكيو اللي هي تبتدي بسي او بي دي وبعدين يخش في اسما اللي هي وساعات ما بنعرفش ابتدت بايه ولا دي خصوصا لو كان عيان سموكر هل احنا راجعين تاني للموضوع الداتش هايبوثيسس اللي قلتها كتير حقيقي لكن ان هو الكونسبت تقريبا واحد الاثنين they have chronic inflammatory diseases Both have gene-environmental interaction. Both are usually characterized by mucus and bronchoconstriction. That can the Dutch hypothesis. بيقول لك انتوا بتدوخوا نفسكم ليه؟ هما الاثنين واحد. لكن we have to remember بقى ان الاسما is different than COPD. اسما فيها eosinophilic CD4 وال COPD neutrophil and CD8 driven in COPD. فدي it's برضو it's very important distinction because the nature of the inflammation affects the response to pharmacological agents. ده الاوفرلاب اللي بنشوفه في الاوبستراكشن ليه شالوا كلمه سيندروم وده الجديد بقى في الحته دي ان هو السيندروم معناته سنجل ديزيز لكن
ايكو اتس نوت ا سنجل ديزيز، انت بتتكلم على حاجتين اسما وسي او بي دي، فعشان كده شالوا كلمه السندروم وخلوها ازمه سي او بي دي اوفرلاب. والايم از تو فوكس اتنشنز باك اون ذا اوريجينال ايشوز، وطبعا بيشجعوا ان يبقى يتعمل ستاديز بروسبكتيف ستاديز او ريتروسبكتيف ستاديز على موضوع الايكو او كيو، ان دايما في الرسائل اللي بتعمل او في الريسيرش او الحاجات دايما بتشوف اسما شيل السي او بي دي، بتشتغل سي او بي دي شيل الاسما، لكن عايزين لو هتتعمل ستادي معينه يبقوا الاثنين موجودين فيها اللي هي الايكو او كيو. Question: distinguishing asthma from COPD ممكن تبقى problematic خصوصا لو كان العيان smoker. واحنا عارفين كتير جدا من asthmatics بتوعنا smokers. The restrictive term asthma COPD overlap is useful to maintain the awareness. The term asthma COPD overlap does not describe a single disease entity. لا، دول two diseases. How to differentially diagnose؟ لو انا عندي اكتر من ثلاثه في الكولم دي او عندي اكتر من ثلاثه في الناحيه الثانيه، بشوف لو اكتر من ثلاثه في ناحيه من الناحيه الثانيه يبقى دي تو فيفر اسما، لو في السي او بي دي اكتر من ثلاثه يبقى دي سي او. طب لو اتنين زي بعض يبقى هنحط اللي هي الايكو. فدي مهمه برضو، مش هخش في الديتيلز بتاعتها فور ذا سيك اوف تايم، لكن نفتكر ان هو لو في اكتر من ثلاثه في الكولم تبقى دي ماشيه مع الاوفرلاب. الهيستوري مهمه، الاسما usually starts in early life، COPD develops in later life، لكن زي ما قلنا في asthmatics بيبقوا smokers sometimes it's difficult to differentiate هل هو ابتدى بايكو ولا هي بكيو. spirometry is important، لكن المشكله sometimes انها we find post bronchodilator اقل من 0.7 اقل من 70% وفي reversibility، ودي بتبقى ساعات مشكله بالنسبه لنا، فدي وي هاف تو كونسيدر ذس بوينت. وان ذا موليكولر ليفل ان برضو في كتير لما بيحصلهم اللي كان اثرها الاستاذ الدكتور مجدي ريان، موضوع الريمودلنج اللي بيحصل واللي هو بيعمل كرونيك، برضو يبقى هو اسماتيك لكن اتس كرونيك انس عملت ريمودلنج، فبيديني البيكتشر بتاعت الايريفرسيبيليتي بتاعت السي او بي دي. الايكو بيشكل حوالي 15-25% according للبيبر دي في 2014 في جينا 2014. usually it have the combined risk factor of smoking and atopy، وعادة الايكو بيبقوا younger patients يعني usually. لو انا بتكلم في وتلخبط مش عارف هل هي ايكو ولا لا، بدي على طول ستيرويدز. يعني هنا النقطه انك انت لو انت شايف ان this assessment suggests asthma or echo or there is a significant uncertainty about the diagnosis of COPD it is prudent to start treatment as for asthma. ادوا العلاج زي ما يكون عيان عنده فعلا asthma. ده اخر سلايد ليا، ان الايكو زي ما قلنا اتس 15-25%، البيشنتس اكسبيرينس ورس اوتكم، they are generally younger، وستارت تريتمنت اس فور اسما انتل فيرذر انفستيجيشنز هاف بين بيرفورمد، الكونكلوجن التو كونديشن كان كوزيست، الهيستوريز مي بي ديفرنت، الجايد لاينز اند جايدز ار امبورتنت، وي هاف تو تريت ذا بيشنت نوت ذا ديزيز، كومن سنس از ريكوايرد، ولارج ايفيدنس جابس، ان احنا المفروض نحط في الستاديز بتاعتنا الحته اللي هي الايكو، ما بقاش كله يا اسما لوحديها سي او بي دي. And thank you very much for your attention. Thank you so much Professor Tariq Safwat for this updated illustrative lecture. Like always Dr. Tariq بتمتعنا بالscientifically and في social activities كمان. الحقيقه الموضوع الايكو اللي اتكلم عليه الدكتور طارق، انا كنت فاكر اول ما طلع كان الدكتور هشام طرف اتكلم عليه وقال الايكوس كان ساعتها السندروم، وكنت انا حتى يمكن وقفت وعملت اعتراض عن الموضوع ده، انه اساسا هو مش وان ديزيز، يعني احنا دلوقتي بنالف حاجه تانية، يعني بنصعب المواضيع على نفسنا، ف وي ار كومبليكيتنج ثينجز زياده عندنا.
وبالتالي كنت برضو قلت له ان احنا لما كمان ده حاجة هتريح دماغنا، يعني بدل ما نقعد نقسم بقى نقول ده ازمة وده سي او بي دي ونتعب علشان نشخص، كل واحدة يريح دماغه ويحطه فين في الباسكت بتاع الايكوس ونخلص القصة. وبالتالي زي بالضبط زي اللارج سيل كارسينوما، يعني اول ما طلعت كانت من 2-5% وهي الاندي اللي هو الحاجات اللي ما بتشخصش، فمدني في الباسكت بتاع اللارج سيل كارسينوما قعدت تكبر تكبر لبقى بقت 20%. ونفس الكلام هنقول هنريح دماغنا من التشخيص وهنرمي في الايكوس وهتقعد تكبر، وفعلا اهي ابتدت تكبر اللي هو لغايه وصلت لغايه ايه 15-25%، عدد كبير جدا. فبرضه بنقول انه لازم ناكد التشخيص تاني، نتعب شويه فور دياجنوزس، ان نفصل بين السي او بي دي وبين الازمه لغايه لما فعلا نتوصل للايكو بقى بعد كده لما ايه نغلب خالص بعد ايه ما نقتل العيان ايه من ناحيه الانفستيجيشنز. يعني دكتور نزار اتفضل. هو حضرتك كان عملنا شغل في المنيا على الايكو ايام ما كان ايكوس، كانت رساله ماجستير، يعني استخدمنا ديفرنت ديفينيشنز وشفنا يعني ازاي ان اللي تشينج في الديفينيشن واللي تشينج في الكرايتيريا هتغير الانسيدنس. طبعا يعني دراستيك تشينجز في الانسيدنس على نفس العيانين، نستخدم الاسبانيش كونسنسس نلاقي 40%، نستخدم الجينا جولد نلاقي الامور قلت ل 15%. يعني كل ديفينيشن من الـ من الـ من الـ من الايكو عمل لنا انسيدنس مختلفه تماما عن الاذر انسيدنس. كده دكتور طارق صفت افتكرت في الاستيرويد ديبندنس وكده، يمكن اول مره يعني اكونسيدر القصه دي كان من روشتات الدكتور طارق ومن العيانين العيانين المنيا اللي كلهم بيروحوا عنده ولو ما لقوهوش بيجوني. يعني بيستخدم معاهم الاسترويد، بيقاس لكذا حد منهم الاسترويد ليفل وانا اتعلمتها منه. فعلا عيانين كتير جدا من العيانين دول فعلا ديبليتد اوف استرويد، والقصه كده مش ما هياش ازمه بس، دي القصه يعني سوبرا رينال سبريشن، they are in need for their life, they need steroid to live، مش عشان الأزمة بس. يعني فدي كانت من الحاجات اللي أنا من الحاجات الكتيرة اللي أنا تعلمتها من الدكتور طارق صفت، وأشكر حضرتك مرة تانية. بنشكر الأستاذ دكتور طارق صفت، ودلوقتي نروح للدكتور أستاذ دكتور عصام جودة، وهنتكلم في موضوع تاني بقى خالص، هنتكلم في المانجمنت اوف كاب ريسنت ابديتس. تفضل دكتور عصام. اهلا بكم مره تانية، وسعيد برضو بوجودي معاكم. الشيفت تو دي انتي انفكتيفز، ساندوز عندها حاجات كتيره جميله. النيمونيا طبعا مش هنخوض فيها، المهم ان في كاب وفي هاب. اتش كاب اللي هي بتاعه النيرسينج انستيتيوتس والاكستندد كير فاسيلتيز والسايكاتريك انستيتيوشنز والريهابيليتيشن فاسيلتيز، كل دول يعني عليهم ديبيت لغايه دلوقتي. و نيمونيا ديفلوبنج 7 تو اورز اور مور افتر ادمشن تو هوسبيتال نوزوكوميال او هوسبيتال اكوايرد، still some debate على nursing home facilities should be considered community acquired or nosocomial acquired. This reason is perhaps best to divide pneumonia to community acquired and institutional acquired، اللي هي دخل فيها الانستيتيوشنال بتاع. دلوقتي رجعوها تاني للايه؟ للكاب. في debate يعني. انا هحاول يعني اختصر شوية عشان احنا ابتدت الهايبوغلايسيميا. المهم انه الديث از فروم ماني ثينجز هابنز، ملاريا، تي بي، دياريا، ايدز، حاجات رهيبه جدا، لكن ريسبيرتو ديزيزز على راسها. الكلاسز اوف انتي بايوتكس شغاله من الثلاثينات
وكان في السلفونامايز والبنسلين، وبعد كده دخلنا في الكيفالوسبورونز وفي الامينو جلايكوزايدز وفي البنسلين. ده كان الحاجه الرهيبه، كان العسكري الانجليزي يتخبط بالرصاصه يعيش عشان بياخد بنسلين، والعسكري الالماني يجيله رصاصه في صبع رجله الصغير يموت غرغرينا، ما فيش انتيبيوتيك. وتشرشل لما جاله نيمونيا في مينا هاوس هنا في القاهرة أخذ البنسلين وعاش، وده راجل الداهية اللي هو إيه يعني عمل الحلفاء وخلاهم يعني إيه يبقوا ضد ألمانيا وكسب بيهم الحرب. دلوقتي البنسلين باي باي. Only about few new antibiotics are in the drug pipeline. عندك 506 agents منهم 3-4 بس antibiotics. ساعات هيجي وقت ما فيش antibiotics للإيه bad drugs and good drugs, no drugs. اللي حيموت البشرية لا الخلاف ما بين ترامب وبتاع كوريا الشمالية وحيضربوا بعض بالحرب النووية، لا حتة إيبولا فيروس ولا مش عارف إيه فيروس هيروح ماسح الإيه البشرية عشان فيش حاجة ضده. والكلام ده ليه؟ الكلام ده عشان major pharmacological companies are losing interest in antibiotic market because these drugs are simply are not as profitable as drugs that treat chronic condition and lifestyle issues. يعني انت بتجي لك الانتيبيوتيك اللي هو ب 300-400 جنيه بتديه كل 12 ساعة لمدة اسبوع، عيان يدفع له 2000-3000 جنيه انتيبيوتيك، والشركة تقول لك انا ما بكسبش. هي عندها حق، ان هو كم واحد فينا هيجي له نيمونيا ويخش المستشفى عشان ياخد الانتيبيوتيك الجامد ده مره في حياته اتنين او تلاتة مننا؟ لكن كم واحد عندنا سكر ما شاء الله، كم واحد عندنا عنده ضغط ما شاء الله، كم واحد انا اهو كم واحد عنده رجله بتوجعه وهياخد كتافلام ولا فولترين ولا مش عارف ايه. سو كانسر، ميتابوليك ديس اوردرز، انفلاميشن بين، بالمونري ديزيز، دول اللي بيكسبوا الشركات انه هياخدوا فور لايف. انا هاخد دواء الضغط بتاعي فور لايف 365 يوم في السنة لمدة 10 سنين، ولو ما خدتوش يوم اصدع. فده اللي بيكسب مش الانتيبيوتيك. فعشان كده ما حدش دلوقتي عايز يعمل انتيبيوتيك. So we are standing on the brink of global crisis in infectious diseases and no country is safe from them and no country can afford to ignore that threat. في بكتيريا resistance to antibiotics develops by spontaneous mutation or acquisition of extra chromosomal element and spreading ليه؟ عشان inappropriate antibiotic use. كل واحد دلوقتي بيجي له في الارياف برد يروح للراجل بتاع الصيدليه بيدي له مجموعه البرد، وفي حقن البرد، مجموعه حقن البرد لازم فيها تتراسايكلين او حاجه من الحاجات الانتيبيوتيك اللي هتعمل لك ريزيستنس. increase mobility of the world population. انا يجي لي برد هنا اركب الطياره بكره مسافر دبي، ومن دبي ما اللي رايح الهند ولا رايح بتاع الاقي الفيروس اللي انا خدته هنا في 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 اسكندريه راح منتشر في دبي والهند وباكستان وفي كذا حته. Use of antimicrobial agents فين؟ في الفيترينري ميديسن اجريكلتشر. يجي على الطماطمايه زي ما بيحقنها هرمونات يروح حقنها انتيبيوتيك عشان تنعنش بقى وتبقى ضد، وتروح انت واكل الطماطمايه بالانتيبيوتيك يجي لك ايه ريزيستنس. زائد بقى الكراودنج والبور سانيتيشن والحاجات دي كلها. زي البنسلين انيشال سكسس سنه 40 زي ما قلنا، وبعد كده selective pressure. دلوقتي 90% of staff are resistant. اللي هو كان انقذ العساكر الانجليز في الحرب العالمية وموت العساكر الالمان خلاص راح. طيب resistance لها كذا حاجة، حاجتين مهمين اللي انتوا بتسمعوهم من دكاترة الشركات. يقول لك ايه بيتا لاكتاميز. It's an enzyme produced by bacterial cell breaks the beta lactam ring that form part of the structure of penicillin and cephalosporin molecule. يجي على دراج زي الهيموفيلس بيطلع بيتا لاكتاميز يروح مكسر لك البنسلين. So beta lactamase enzyme here is produced. يروح على الانتيبيوتيك يكسره. فبقى الراجل ده بيتا لاكتاميز ايه resistant او الاورجانيزم ده. حاجة التانية اللي بتسمعوها DRSP drug resistant streptococcus pneumonia. يجي النيمونيا تغير، هو الانتيبيوتيك بيجي على السايت اهو بتاعه يركب على الريسبتور يموت الستريبتوكوكس نيمونيا، يجي هنا يروح مغير له عاملها له دايره مثلا يعني، فما يعرفش يركب عليه فما يموتوش، فبقى عنده ريزيستنس. يبقى المايكرو اورجانيزم ده بقى عنده ريزيستنت للبنسيل. This is DRSP. الدراج اللي انا بديه لازم يبقى كونسنتريتد في السايت اوف انفكشن. ما ينفعش ادي دراج لعندي نيمونيا في الشيست وقديه يبقى كونسنتريتد في الساينوفيال فلويد، لازم يبقى كونسنتريتد في
في الـ في الـ في الماكروفاجز وفي الايه وفي السيل ممبرين بتاع البرونكاي عشان يشتغل. ها الفارماكوكاينيتكس مهمه، الابزوربشن ديستريبيوشن والميتابوليزم والاكسكريشن. ادي الدواء امتى؟ قبل الاكل ولا في نص الاكل ولا بعد الاكل؟ لو راجل عنده ليفر ديزيز اديه له ولا غير؟ لو عنده رينال ديزيز طب هعمل سبيسنج للدراج ولا لا؟ الفارماكو داينامكس، التايم ديبندنت، كونسنتريشن ديبندنت، دول هنصرفهم في سلايد لوحدها. الباثوجين ام اي سي، لازم الكونسنتريشن بتاع الدراج اللي انا حديه يبقى اباف الام اي سي بتاع الباثوجين. يعني ايه؟ يعني الام اي سي بتاع الباثوجين كميه الانتي بايوتيك اللي بتبقى انهبيتد بالايه؟ بالمايكرو اورجانيزم. لو هو المايكرو اورجانيزم بينهبت عند 0.2 يبقى لازم انا الانتي بايوتيك بتاعي يبقى 0.3 او 0.4 او غيره عشان اقدر يموت الاورجانيزم. So pharmacodynamics is what a drug to the body. Pharmacokinetics how a drug enters the body and how it is removed from it. الانتي بايوتيك بيتعطى هنا عند زيرو وديت الام اي سي، يبقى اي حاجه تحت الام اي سي مش هتشتغل، لازم الدراج بتاعي يبقى فوق الام اي سي. كونسنتريشن ديبندنت يطلع لسي ماكس وينزل، والاريا اندر ذا كيرف اللي هي تحت الايه الخط الاحمر والخط الاخضر دي الاريا اندر ذا كيرف، دي الاريا الافكتيف بتاعه الانتي بايوتيك. سي ماكس ده كل ما على يبقى على اباف الام اي سي يبقى هيموت اكتر. لو عند 6 احسن، 8 احسن، 10 احسن، 12 احسن، يعلى يوصل لماكسيموت وينزل. التايم ديبندنت انتي بايوتيك بنديها هنا الساعه 8 الصبح، وبعدين نديها الساعه 4 الظهر بعد 8 ساعات. ليه؟ لان هو بيوصل هنا لكونسنتريشن قليل. في ناس تختصر يقول لك يا عمي انا هاخد المضاد كل 8 ساعات ده بيوجع بطني، اخده كل 12 ساعه. لا بيحصل ايه؟ هياخدوا 12 بالليل، يبقى من الساعة 8 للساعة 12 بالليل الليفل اوف انتي بايوتيك نازل. عمل مادي تاني هنا عشان يعلى، يبقى في جزء منه اقل من الام اي سي، يبقى هيعمل ريزيستنس. فالتايم ديبندنت انتي بايوتيك لازم اديه اكوردنج تو ذا بروشور ايه بالظبط. ادميشن تو هوسبيتال ذيس از فيري امبورتنت، لانه زي ما قلنا المستشفيات دلوقتي غاليه، اي انتنسيف كير ب 10-15 ألف جنيه. ولو في الميري في المستشفى عين شمس العام، في مستشفى القصر العيني، ما برضو السير بيكلف الدولة والأنتيبيوتيك بيكلف الدولة، فمش هينفع. فلازم أخد ديسيجن أديه في البيت ولا أديه فين؟ بالمستشفى. نعتمد على حاجة اسمها نيمونيا سيفيريتي اندكس often known as port أو الكيرب 65 اللي هو أشهر حاجة إنه سهل. confusion ويوريا وريسبيرتوري ريت وبلاد بريشر والايج 65. التاني بتاع النيمونيا اندكس ده بتدي الايج تحطه مثلا عنده 50 سنه، ولو الومن تقلل 10 الفلنس يكون تزود 10، لو عنده نيوبلاستيك تزود 30، لو عنده رينال تزود 10، لو عنده ريسبيرتوري ريت اعلى من 30 تزود 20، تزود وتنقص وتلعب وفي الاخر هيدي لك رقم. والرقم ده لو هو الراجل عنده اقل من 50 سنه وما عندوش اي حاجه ده حلو في بيتهم، لو اقل من 70 ده ستيج 2 في بيتهم، نمره 3 من 70-90 دخله في مستشفى شورت ستاي، 4 من 90-130 خش المستشفى، 5 يخش العنايه المركزه. بس موضوع صعب قوي عشان تقعد تحسبه، فقال لك اسهل حاجه الكيرب 65 يتحفظ. كيرب 65 C confusion U urea R respiratory rate B blood pressure age. خلاص كل واحدة من دول تاخد واحد، ففي confusion هياخد واحد، اليوريا عالية هتاخد واحد، respiratory rate هياخد واحد، blood pressure shocked هياخد واحد، الايج above 65 هياخد واحد. ما فيش ولا واحدة من دول الرجل عنده 15 سنة ومصحح ده هياخد زيرو يقعد يتعالج في بيتهم، هياخد واحد برضو يتعالج في بيتهم. طيب اكتر من كده هياخد 2 ده يخش مستشفى، هياخد 3 او اكتر ده يخش عناية مركزة. very very simple، وهي دي اللي تتعرف وتتحفظ ونمشي بيها. التريتمنت اهم حاجة ان انت تشوف النيمونيا بتاعتك مايلد ولا مودريت ولا سيفير، تعالج في البيت وتعالج في المستشفى، وما تديلوش مضاد حيوي يكون اخد واخد 3 شهور. لازم تغير الكاتيجوري، لو هو اخد ماكرولايد لا ادينه كيلولون، لو هو اخد كيفالوسبورون لا اديله كذا.
Now, the ATS and ATS recommendations 2007 ودي أقرب حاجة ما كانش فيه يعني تعديلات ضخمة. الأوتباشن previously healthy وما عندوش أي مشاكل وزي الفل ومصحح ادي له دوكسا سيركن ادي له ماكرولايت خلاص سهلة جدا one only one of them. طيب لو بقى إيه in the presence of comorbidities يعني جالك واحد وأوتباشن وعنده comorbidities liver disease renal disease مش عارف immunocompromise كذا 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 ده ممكن تدي له بقى تخش على respiratory فلوروكينولون اي واحد فيهم او بيتا لاكتام بلس ماكرولايت وبتدي بجرعات عاليه وحاجه من الحاجات اللي هي فيري سيف والترناتيف السيف ترياكزون محطوط في الجايد لاينز وكلنا بنستعمل وكونسنتريتد في اللانجز وسيف وزي الفل. طيب هل بس ندي السيف ترياكزون في الحالات اللي هي بتبقى outside the hospital؟ هنشوف inside the hospital inpatient و non-ICU برضو ندي respiratory كينولون ده عشان كده بيسموه respiratory كينولونز او هتدي بيتا لاكتام بلاس ماكرولايت ومن الحاجات اللي بتديها السيف ترياكزون. طيب لو inpatient في الICU لو inpatient في الICU لازم تدي combination therapy وهتدي بيتا لاكتام وتخش بقى حاجات الاتقل شوية في البيتا لاكتام plus either azithromycin or fluoroquinolone. بعض الناس بيبقى عندهم staff في الكاب ونبتدي نفكر في اللينازوليد وبعض الناس قليل جدا بيبقى عندهم سودوموناس وده برضو له الانتيبيوتيك بتاعه. يبقى السيفترياكزون ده 1 جرام او نص جرام وفيري سيف يتاخد مرتين في اليوم. شوية حاجات على السيفترياكزون لما يبقى ستريبتوكوكس نيموني وذا ام اي سي اوف بنسلين اقل من 2 يبقى ده it is sensitive it's not resistant. بتستعمل السيفترياكزون very safe او high doses of ampicillin you could give clindamycin or vancomycin. اذا كان الام اي سي اكتر من 4 يبقى ده resistant. البريفيرد هنا هو السيفترياكزون with high doses برضو ممكن تدي لينازوليد clindamycin or vancomycin. الـ European Respiratory Society الـ ERS قالت إن السيفترياكزون والسيفروكسيم are recommended as first line empirical treatment in exacerbation of bronchiectasis caused by Haemophilus influenzae or Moraxella catarrhalis and recommended as second line in exacerbation of bronchiectasis caused by Streptococcus pneumoniae. الـ NCCLS published new MIC interpretative breakpoints for meningeal and non-meningeal streptococcus pneumoniae isolates that increased the non-meningeal pneumococcal susceptibility breakdown breakpoints for ciftriaxone and ciftotaxime and the intermediate breakpoint for the non-meningeal isolates was 2 with resistant 4 يعني 2 يبقى sensitive و 4 يبقى resistant. So a single intravenous dose of ciftriaxone 1 gram produces 24 hour plasma trough concentration ratio of 9 which is above the MIC يعني بيقعد 24 ساعة عكس الـ السيفوتاكسيم. الرينا كليرانس is 5 to 10 to 12 ملي per minute يعني 50-60% of ciftriaxone is excreted unchanged in urine primarily by the glomerular filtration rate while 40-50% is excreted unchanged in the bile. يبقى معنى كده عنده liver disease او عنده renal disease you have a safe drug which is ciftriaxone. دي العلبة بتاعته. اخر 3 slides. افرض العيان بتاعك ما تحسنش. Consideration when pneumonia fails to resolve or worsen during therapy. إيه الاحتمالات بتاعتك؟ Reconsider the pneumonia diagnosis. Could this be pulmonary infarction, malignancy, vasculitis, drug reaction, or eosinophilic pneumonia? ده سؤال. Reconsider the etiologic diagnosis. Are you treating the appropriate microorganism? ولا أنت بتشتغل على حاجة تانية قلت ده كاب وطالع هاب. أنت فاكر أنك تعالج ستريبتوكوكاي وهو عنده ستاف. Remember that 10% of cases of community acquired pneumonia are polymicrobial. فانت ممكن تدي 1 drug وبيحتاج اكتر. TB can mimic pyogenic pneumonia. Also consider unusual organisms زي الاكتينوميسيس or nocardia species. Are you dealing with resistant microorganisms? ساعات streptococcus pneumonia resistance to penicillin, erythromycin tetracycline.
Have your patient developed nosocomial pneumonia? هو دخل بكاب وقعد في المستشفى وبقعد كتير في المستشفى وبعد ثلاث أيام تعب وبقى فيفرش تاني، يبقى ممكن يبقى developed nosocomial pneumonia وانت عمال تعالج الكاب. طب هل في برضو مثلا possibility of legionella disease؟ legionella لها طبعا treatment اللي هو الماكرولايتس، وبقى معاه arthritis والكرياتينين كيناز عالي ويوريا وكرياتين عالي وفي المفاصل فيها مشاكل constitutional manifestations وحاجات كتيرة، فلازم تخلي بالك برضو من الاتيبيكال organism. Could this be post-obstructive pneumonia? That's the endobronchial obstruction. فانت لازم برضو في الحالة دي تشوفه ده في foreign body، في tumor، في ايه، وبرضو نبعته للدكتور مجدي يشوف منظار. فالمنظار موجود في الأزمة وفي المالجنسي وفي المونومونيا وفي كل حتة. دكتور مجدي مستعد يجيب المنظار بتاعه يجي يشتغل في مصر حتى. ما تزعلش دكتور عماد، دكتور مجدي ده فوق دماغنا. طبعا. Have you considered empyema passing the pleural space will continue to cause fever until it's drained? Has metastasis, metastatic infection occurred? Occasionally patients who are bacteremic are the result of their pneumonia. يعني لازم تعمل بقى بروكالسيتونين وتشوف بقى الحكاية ايه، ده دخل في سبتسيميا ولا لا. Always consider drug fever لما تدي الانتيبيوتكس فترة طويلة. Consider fungal infection لما المناعة بتاعت البيشنت ايه تقل. Thank you very much. كل ده عشان نروح نتغدى. انا ممكن اتكلم 3 4 ساعة بس انا شايف الدكتور طارق كل شوية بينور لي. هايبوغلايسيميا اشتغلت. اشتغلت. شكرا جزيلا استاذ الدكتور عصام جودة. وبننهي السيشنز بتاعت النهاردة ان شاء الله. والغدا في قاعة بيرل في نفس الدور على الشمال. بيرل اللؤلؤ، قاعة اللؤلؤ.